ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭ يەكشەنبەڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر ئاكادېمىيەسى ئاكادېمىيە سۆھبىتىگە خوش كەلدىڭلار. مەن مەغپىرەت كامال. 2022-يىلى كىرگەندىن بۇيان بۇ پروگراممىمىزنى قىلالمىغان بەزى سەۋەبلەر تۈپەيلىدىن. مانا بۈگۈن بەكمۇ قىممەتلىك بىر مېھمىنىم بىلەن 2022نىڭ تۇنجى پروگراممىسىنى ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى. بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى قەدىرلىك مېھمىنى ھۆرمەتكە سازاۋەر، خەلقىمىزنىڭ قەلب تۆرىدىن ئورۇن ئالغان ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر، پېشقەدەم ئىنقىلابچى ئۇستازىمىز، شائىر، يازغۇچى ۋە تەشكىلاتچى ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم. ھۆرمەتلىك ئەخمەت ئاكا، پروگراممىغا خوش كەلدىڭىز. خوش بولدۇم، خوش بولدۇم. رەھمەت. مۇشۇنداق بىر پۇرسەتنى بەرگەنلىكىڭىز ئۈچۈن ئۇيغۇر ئاكادېمىيەسىگە، شەخسەن ئۆزىڭىزگە كۆپ رەھمەتلىرىمنى ئېيتىمەن. ھەم بۇ قېتىمقى بۇ ئۇچرىشىش مېنىڭ ھازىرقى ۋاقتىدا بىر ئايدىن كېيىن 85 يېشىمنىڭ دەرۋازىسىنى چېكىدىغان ۋاقتىم. ھاياتىم بويىچە مۇنداق ئېيتقان چاغدا، مەن تاشكەنتتە ئوقۇۋاتقان 58-يىلدا يەرلىك مىللەتچىلىك قالپىقىنى كىيگەندىن تارتىپ، مۇشۇ دەۋا سەۋداسى بىلەن 60 نەچچە يىللىق ھاياتىم ئۆتتى. بۇ جەرياندا ئۆلمىدىم، قالغان ئىشلارنىڭ ھەممىسى بولدى. بۈگۈن مۇشۇنداق پۇرسەتنى بەرگەن مەغپىرەت خانىمغا، شۇنىڭ بىلەن بىرگە ئۇيغۇر ئاكادېمىيەسىنى چەت ئەللەردە تەشكىل قىلىپ، جانكۆيەرلىك بىلەن، پائالىيەتلەر بىلەن شۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنى ۋۇجۇدقا كەلتۈرگەن، دەۋلەتسىز، ھۆكۈمەتسىز بىر مىللەتنىڭكى ئاكادېمىيەسىنى قۇرغان بىزنىڭ ئەزىز رەھبەرلىرىمىزگە، شۇ ئىشقا قاتناشقان بارلىق قېرىنداشلارغا ئۆزۈمنىڭ رەھمىتىنى ئېيتىمەن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مېنى كۆرۈۋاتقان ئېكران ئالدىدىكى قېرىنداشلىرىمغا سېغىنىپ، سېغىنىپ سالاملىرىمنى، ئۇلۇغ ئېھتىراملىرىمنى بىلدۈرىمەن. كۆپ رەھمەت. مەنمۇ سىزگە كۆپ رەھمەت ئېيتىمەن. ئالدى بىلەن سەمىمىي رەھمىتىمنى بىلدۈرىمەن. بىزنىڭ تەكلىپىمىزنى قوبۇل قىلدىڭىز، بۇ پروگراممىغا قاتناشتىڭىز. ۋاقىت پەرقى بار ئاۋسترالىيە بىلەن تۈركىيە ئارىسىدا. بۇنىڭغا قارىماي قاتناشتىڭىز. بىراز كەچ بولۇپ قالدى، كەچۈرۈم سورايمەن. ۋاقتىڭىز ۋە قىممەتلىك سۆھبىتىڭىز ئۈچۈن كۆپ-كۆپ رەھمەت. بىز ئۈچۈن، پۈتۈن ئۇيغۇر خەلقى ئۈچۈن سىزنى ئېكراندا كۆرۈش، گەپلىرىڭىزنى ئاڭلاش، سەرگۈزەشتلىرىڭىزگە ئورتاق بولۇش ناھايىتى قىممەتلىك بىر پۇرسەت دەپ ئويلايمەن. شەخسەن مەن سىز بىلەن بۇ پروگراممىدا بىللە بولغانلىقىمدىن تولىمۇ خۇرسەن بولدۇم. شەرەپ ھېس قىلدىم. كۆپ رەھمەت. رەھمەت. مەنمۇ شۇنداق. مەنمۇ شەرەپ ھېس قىلىۋاتىمەن. رەھمەت، رەھمەت. خەلقىمىزمۇ بىلىدۇ، سىز يېقىنقى زامان ئۇيغۇر تارىخىنىڭ تىرىك شاھىدى. نۇرغۇن ئىشلارنى بېشىڭىزدىن ئۆتكۈزدىڭىز. تارىخىمىزنىڭ ئەڭ يارقىن سەھىپىلىرىدىن بولغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغان ئۇ شانلىق كۈنلەرنى ئۆز كۆزىڭىز بىلەن كۆردىڭىز. لەپىلدەپ تۇرغان كۆك بايراقنى كۆرگەنسىز. قىسقىسى، ئۇ شانلىق مىللىي كۈرەشنى، مۇستەقىل بولغان قىسقا، ئەمما بەختلىك كۈنلەرنى بېشىڭىزدىن ئۆتكۈزدىڭىز. بۇ كۈرەشنىڭ رەھبەرلىرىدىن ھەتتا ئەخمەتجان قاسىم ئەپەندىمنى ئۆز كۆزىڭىز بىلەن كۆرۈپ، نۇتۇقلىرىنى ئاڭلىغان بىر پېشقەدەم زىيالىيمىز، ئۇستازىمىز. بىز ئۈچۈن تەۋەررۈك، قىممەتلىك بىر كىشىسىز. ۋەتەن ئۈچۈن تىرىشىپ تىرماشتىڭىز، چەت ئەللەردە بىلىم ئالدىڭىز. ئەپسۇسكى، ۋەتەندە ياش ۋاقتىڭىزدا تۈرمىلەرگە كىردىڭىز، زۇلۇم چەكتىڭىز. پۈتۈن ئۇيغۇر زىيالىيلارنىڭ بېشىغا كەلگەن، سىزنىڭمۇ بېشىڭىزغا كەلدى. مۇساپىر بولۇپ، ئۇزاق دىيارلارغا، ئاۋسترالىيەگە كېتىشكە مەجبۇر بولدىڭىز. نىھايەت، پۈتۈن بۇلارنى تېما قىلغان چوڭ ھەجىملىك ئۆلمەس ئەسىرىڭىز ھايات مەنزىللىرىنى يازدىڭىز. شۇ چاغدىكى زىيالىيلارنىڭ ئومۇمىي ساپاسى، ۋەتەننىڭ ئەھۋالى، ئۇنىڭدىن كېيىنكى ئىشلار، تاشكەنتتىكى ئوقۇش جەريانىڭىز، ئۇ يەردىكى ياش ئوقۇغۇچىلارنىڭ ۋەتەن ئۈچۈن ئېلىپ بارغان پائالىيەتلىرى ۋە نۇرغۇن، نۇرغۇن بىز بىلمەيدىغان، قاراڭغۇدا قالغان ھەقىقەت، ۋەتەن بىلەن مۇناسىۋەتلىك شۇ تارىخ سىزنىڭ ھاياتىڭىز بىلەن بىرلىشىپ كەتكەن، زىچ بىرلىشىپ كەتكەن ۋە سىز بۇنى قەلىمىڭىز ئارقىلىق پۈتۈن خەلقىمىزگە سۇنغان بولدىڭىز. ئەمدى بۇ ھاياتىڭىزنى، بۇ شانلىق ھاياتىڭىزنى سىزنىڭ ئاغزىڭىزدىن ئاڭلىغان بولساق، مەرھەمەت، سۆز سىزدە. شۇنداق، رەھمەت، رەھمەت. مەن ئەمدى ئۆزۈمنىڭكى تەرجىمىھالىمنى ئېيتسام، ئائىلەمدىن باشلىسام بولىدۇ. مېنىڭ دادام قەشقەر ئاتۇش، ئاستىنئاتۇش تىجەندىن. ئانامنىڭ دادىسىمۇ شۇ قەشقەر تەرەپلەردىن. بۇنىڭدىن 100 يىللار بۇرۇن ھايات تەقەززاسى بىلەن بوۋىمىز شۇ قەشقەر ئاتۇش تىجەندىن چىققىنىكەن، چىقىپ بۇ جىمسار ئەتراپىغا ئورۇنلاشقان. ھەم دېھقانچىلىق، چارۋىچىلىق ئىشلىرى بىلەن بىرەر قۇر ئۆزىنىڭ تۇرمۇشىنى يولغا سالغان، ئالتە قوللۇق يەرنى دېھقانچىلىقىنى قىلغان، ئىككى قورا مېلى بولغان. ئەپسۇسكى، مەن تۇغۇلغان 1937-يىلى 4-ئاينىڭ 4ى تۇغۇلدۇم مەن. شۇ دەۋرلەردىكى سۆيۈملۈك ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ ئەھۋالىنى ئېيتساق، ۋەتەندە بىرىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىز سوۋېت ئىمپېرىيىسىنىڭ، خىتايلارنىڭ ھەم شۇنىڭغا ئوخشاش ماجۇڭيىدەك مىلىتارىستلارنىڭكى ئۇرۇشلىرى بىلەن، سۇيىقەستلىرى بىلەن ئاغدۇرۇلغان ۋاقىت. ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا ئاجايىپ چوڭ جاپالار، قىرغىنچىلىقلار كېلىۋاتقان ۋاقىتتا تۇغۇلغان ئىكەنمەن. ئاپام داۋاملىق سۆزلەيدىغان، شۇ ئىككى قورا مال، ئالتە خو يەرنى تېرىپ ھەم مالنى بېقىپ يۈرگەن ۋاقىتلاردا ماجۇڭيى 30-يىللارنىڭ بېشىدا شۇ جىمسار ئەتراپلىرىغا كەلگەن ئىكەن. ئەسلىدە ئۇ شەرقىي تۈركىستاندىكى غوجانىياز ھاجىمغا ياردەمچى بولىمەن دەپ چىققان بۇ سۇيىقەستچى مۇرتەت شەرقىي تۈركىستانغا كەلگەندىن كېيىن، شەرقىي تۈركىستاننىڭ مۇنبەت زېمىنلىرى، بايلىقى ۋە باشقا ئىشلارنى كۆرگەندىن كېيىن، نىيىتى ئۆزگىرىپ، غوجانىياز ھاجىم بىلەن مۇناسىۋەتلىرى ئۈزۈلگەن. شۇنىڭ بىلەن يەرلىك خەلقنى ئۆلتۈرۈپ قىرىش، بۇلاڭ-تالاڭ قىلىش بىلەن دادام ھەتتاكى تۇڭگانلارنىڭ قىلىچى بىلەن ئۆلۈش ئەھۋالىغا كېلىپ يىقىلغان، ئاخىرى ناھايىتى قاتتىق تىرىشچانلىقلار بىلەن شۇنىڭدىن قۇتقۇزۇلۇپ، دادىمىز شۇ ئائىلىنىڭ ئىچىدە 2 يىلدەك ئاغرىپ يېتىپ، پۈتۈن نەرسىلىرىدىن ئايرىلىپ، شۇ تۇڭگان يېغىلىغا ئاتالمىش شۇ ۋاقىتتىكى خانىۋەيرانچىلىقنى ناھايىتى جىق كۆرگەن ئىكەن. بىزنىڭ ئائىلىمىز 1945-يىلى ماي ئېيىدا ئاپامنىڭ دادىسى قاسىم بوۋام ئۈرۈمچىدە، ئاپامنىڭ ئىنىسى توختاخۇن ئۈرۈمچىدە، شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇزۇن يىللار ئايرىلغان ئۇرۇق-تۇغقان يېقىنلىرىنى كۆرۈش ئۈچۈن ئۈرۈمچىگە كېلىشكە غەيرەت قىلغان بىز. ئەمما لېكىن قولىمىزدا ھېچ نەرسە يوق. ھارۋا ياكى باشقا نەرسىلەرگە ئولتۇرۇپ كېلىش مۇمكىن بولماي، 15 كۈن ئىچىدە گۇچۇڭدىن ئۈرۈمچىگە ئىككى ئېشەك بىلەن ئەر-خوتۇن، مېنىڭ ھەدەم، ئاكام، مەن، ئىنىم، مۇشۇ تۆت بالا بىلەن 15 كۈن يۈرۈپ ئۈرۈمچىگە كەلگەنمىز. ئەمدى مۇشۇ دەۋرلەردىكى ئەھۋاللارنى ئېيتساق، ئۇيغۇر خەلقى تارىختىن بۇيان بىر زاماندىن ياخشىلىق كۆرمىگەن خەلق بۇ. جاپا، مۇشەققەت، ئۆلۈم، قىرغىنچىلىق داۋاملىق شۇ دەۋرلەردىن تارتىپ بار. ئۈرۈمچىگە كەلگەندىن كېيىن بىر ياخشى يېرى، مېنىڭ ئانامنىڭ ئۆزى ئېلىپنى تاياق دېيەلمەيدىغان ئايال بولسىمۇ، بىزنى ئوقۇتۇشقا قاتتىق جۈرئەت قىلغان ئايال ئىدى. شۇنىڭ ئۈچۈن ئۈرۈمچىگە كەلگەندىن كېيىنلا مەن 46-يىلى ئۈرۈمچى غەربىي ئۆستەڭ مەركىزىي مەكتەپكە ئوقۇشقا كىردىم. ئۇ يەردە 3 يىل، 49-يىلىغىچە ئوقۇغان بولدۇم. 49-يىلى ئۈرۈمچى شىنجاڭ، ئۈرۈمچى ئىككىنچى دارىلمۇئەللىمىن دېگەن مەكتەپكە ئوقۇشقا كىردىم. ئۇ يەردە 3 يىل ئوقۇپ، 7-سىنىپنى پۈتتۈردۈم. 7-سىنىپنى پۈتتۈرگەندىن كېيىن شۇ دەۋرلەردە ئوقۇتقۇچىلارنىڭ كەملىكى، زىيالىيلىرىمىزنىڭ ئازلىقىدىن بىز تېخى ئەمدى 7-سىنىپنى تۈگەتكەن بالىلاردىن سىنىپنىڭ يېرىمىدىكى 15-20 بالىنى شۇ باشلانغۇچ مەكتەپلەرگە مۇئەللىمچىلىككە ئالغان. شۇ دەۋردە مەن 3 يىل بۇرۇن ئوقۇغان ئۈرۈمچى شۇ غەربىي ئۆستەڭ مەكتىۋىگە ئوقۇتقۇچى بولۇپ تاللانغان. ئوقۇتقۇچىلىقتا 1 يىل مۇئەللىم بولغاندىن كېيىن، 1953-يىلى باشلانغۇچ مەكتەپ ياش ئوقۇتقۇچىلىرىنى تېخىمۇ ئىلگىرىلەپ، ئۇلارنى ئۆستۈرۈش ئۈچۈن بىزنى شۇ چاغدىكى سابىق شىنجاڭ مىللەتلەر ئىنستىتۇتىغا ئوقۇشقا ئېۋەتتى. شۇنىڭ بىلەن ئەگەر رۇخسەت قىلسىڭىز، گېپىڭىزنى بۆلۈپ قويدۇم. مۇشۇ جەريانلاردا رەسىملەر بار، ناھايىتى قىممەتلىك رەسىملەر. مەن ئېكراندا كۆرسەتسەم بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ. كۆپ ياخشى بولىدۇ. ماقۇل. بولىدۇ. ماقۇل. سىز داۋام قىلىڭ. شۇنىڭ بىلەن مەن 1953-يىلى 8-ئايدىن تارتىپ شىنجاڭ ئىنستىتۇتىنىڭكى تىل ئەدەبىيات فاكۇلتېتىدا ئوقۇشقا باشلىدىم. بۇ مەكتەپنى 1956-يىلى تۈگەتتىم. شۇ يىلى بىزنىڭ شۇ ۋەتىنىمىزدىن مائارىپ ئىدارىلىرىنىڭكى ئارىلىشىشى بىلەن ئوتتۇرا ئاسىيادىكى تاشكەنت دۆلەت ئۇنىۋېرسىتېتىغا ئوقۇغۇچىلارنى قوبۇل قىلىش ئىشى باشلانغان ئىكەن. ئۇنىڭدىن بۇرۇن ئەمدى مۇشۇ 50-يىللارنىڭ باشلىرىدىلا سوۋېت ئىتتىپاقى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ ياخشىلىنىشى، بىر خانىمۇن دەۋرى باشلانغان ۋاقىتلاردا، مەركەزنىڭكى تەشەببۇسى بىلەن بىزنىڭ شىنجاڭ، ئاتالمىش شىنجاڭ ئىنستىتۇتىدىن بىر قىسىم بالىلار ئوقۇشقا چىقىشقا باشلىغان. مەسىلەن، ھازىر قازاقىستاندا ئاتاقلىق بىر دوستىمىز بار، ئالىم دوستىمىز. بۇ دوستىمىز ھازىر شۇ ئالمۇتىدا يەر تەۋرەش مۇتەخەسسىسى بولۇپ ئىشلەيدۇ. ئەمدى بىز 56-يىلى يەنە شۇ ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىنىڭكى مۇناسىۋىتى بىلەن 30 بالا ئوقۇشقا تەييارلاندۇق. تەييارلىنىپ بولغان ۋاقتىدا ئانام رەھمىتى مېنى چەتكە مېڭىشقا ئۇنىماي قويدى، رازىلىق بەرمىدى. بەرمىگەندىن كېيىن مەن شۇنىڭ بىلەن قېپ قالدىم، ئۇ يىلى چىقالمىدىم. قېپ قالساممۇ شۇ مەكتەپنىڭكى تىل ئەدەبىيات فاكۇلتېتىدا ئوقۇتقۇچى بولۇپ قېپ قالدىم. ھەم ئوقۇتقۇچىلىق، ھەم ئاسپىرانتۇرىنى باشلىدىم. مۇشۇنداق قىلىپ بىر يىل ئىشلىگەندىن كېيىن، 57-يىلى ئاپامنىڭ دۇئاسى بىلەن شارائىتلارنىڭ شۇ چاغدىكى تەقەززاسى، تەقدىر ئىلاھىنىڭكى ئىرادىسى بىلەن يەنە ئىككىنچى قېتى تاشكەنتكە ئوقۇشقا توغرا كەلدى. شۇنىڭ بىلەن 57-يىلى 8-ئايدا 30غا يېقىن ساۋاقدىشىم بىلەن 30 بالا بىز سوۋېت ئىتتىپاقىنىڭكى ئۆزبېكىستان جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى تاشكەنت شەھىرىگە ئوقۇشقا چىققان بولدۇق. مەن تاشكەنتتە تىل ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ ژۇرنالىستىكا بۆلۈمىدە ئوقۇدۇم. بۆلۈمىدە ئوقۇغان ۋاقتىمدا، ئىككىنچى كۇرستىلا ئوقۇشنى باشلىدىم. مېنىڭدىن بىر يىل بۇرۇن ئوقۇشقا چىقىپ كەتكەن مەرھۇم دوستۇم شائىر دولقۇن ياسىن شۇ فاكۇلتېتنىڭ يېڭى ئىككىنچى كۇرسىغا چىققان ۋاقتى ئىكەن. شۇ دوستۇم بىلەن بىرگە ئوقۇش ئۈچۈن، شۇ ئىككىنچى كۇرستىن ئوقۇشنى باشلاپ، 1961-يىلى يازغا كەلگەن چاغدا، تاشكەنتتىكى ئوقۇشىمىزنى تۈگىتىپ، ۋەتەنگە قايتىشقا توغرا كەلدى. ئەمدى مەن بىر نەرسىلەرنى ئېيتسام بولىدۇ. مېنىڭ شۇ ئوقۇش دەۋرىمدە، تاشكەنتتىكى ئوقۇش دەۋرىمدە، شۇ 57-يىللىرى ۋەتىنىمىزدە خىتاي كومپارتىيىسىنىڭ جازا يۈرۈشلىرى باشلانغان ۋاقىتلار ئىدى. مەملىكەت بويىچە ئوڭچىلىققا قارشى تۇرۇش دېگەن نام بىلەن، شەرقىي تۈركىستاندا 57-يىلى يەرلىك مىللەتچىلىككە قارشى ھەرىكەتلەر باشلاندى. مۇشۇ سەۋەب بىلەن يەرلىك مىللەتچىلىككە قارشى ھەرىكەتتە تاشكەنتتىكى خىتاي كومپارتىيىسىنىڭكى شۆبىسى، جىبۇسى شۇ بىز ئوقۇۋاتقان مەكتەپتە بولىدىغان. بىر قىسىم ساۋاقداشلىرىمىز 58-يىلى ۋەتەنگە شۇ سىياسىي ئۆگىنىشلەرگە قاتنىشىش ئۈچۈن قايتتى. مەن، ھەبىبۇللا يۇنۇس، مۆمىن كەرىموفلار ئۆزىمىز بىراز سالامەتلىكىمىز ياخشى بولمىغانلىقى ئۈچۈن، قارا دېڭىز ئەتراپىغا، ئازوف دېڭىزى ئەتراپىغا داۋالىنىشقا كېتىپ قالدۇق. داۋالىنىشلاردا بىرەر ئاي يۈرگەندىن كېيىن، بىزنىڭ مەملىكەتكە كەتكەن قېرىنداشلىرىمىز شۇ 58-يىلنىڭ 11-ئايلاردا ئاران كېلەلىدى. بۇنداق بولۇشنىڭ سەۋەبىمۇ ئۇ يەردىكى يەرلىك مىللەتچىلىككە قارشى ئۆگىنىشنىڭ بولۇشى نەتىجىسىدە شۇ ھەرىكەتكە قاتنىشىش ئۈچۈن ئەكەتكەن بالىلارنىڭ ئون نەچچىسى يەرلىك مىللەتچى بولۇپ قېلىپ قالغان بولدى. مانا شۇ دەۋردە شۇ تاشكەنتتىكى خىتاي كوممۇنىستلار پارتىيىسىنىڭ شۆبىسى تاشكەنتتە يەرلىك مىللەتچىلىككە قارشى ئۆگىنىشنى باشلاپ، مېنى، ھەبىبۇللا يۇنۇس مەرھۇم ساۋاقدىشىمىزنى، مۆمىن كەرىموفلارنى شۇ ئۈرۈمچىدىن مىللەتچىلىككە قارشى تۇرۇش ھەرىكەتلىرىگە قاتنىشىپ كەلگەن ئۆزىمىزنىڭ ساۋاقداشلىرى كۈرەشكە ئالغان بولدى. كۈرەشلەر 2 ئايدىن 3 ئايغىچە داۋاملاشتى. بىز ياتقان بىنادا ئىككىنچى قەۋەتتە چىتالنى زال، ئوقۇش زالى دېگەن زال بولىدىغان، شۇ زالغا تاشكەنتتىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلار ھەممىسى كېلىپ، شۇ ئۆگىنىشلەرگە قاتنىشىدىغان. ئۆگىنىشلەرنىڭ ئاخىرىدا ماڭا ھەم ھەبىبۇللا يۇنۇس، مۆمىن كەرىموفلارغا يەرلىك مىللەتچى دېگەن قالپاق كىيگۈزۈلدى. قالپاق شۇنىڭ بىلەن، كىيگۈزۈلدى. قالپاق كىيگۈزۈلدى. شۇ نەتىجىدە مەن 57-يىلى ئوقۇشقا كېلىدىغان ۋاقتىمدا مەن ئاشۇ ئاتالمىش شىنجاڭ ئىنستىتۇتىدا ئوقۇتقۇچى بولۇپ قالغان ۋاقتىمدا، خىتاي كوممۇنىست پارتىيىسىگە كاندىدات ئەزا بولۇپ كىرگەن ئىدىم. شۇنىڭ بىلەن ئاخىرى بۇ ئۆگىنىشلەر، مىللەتچىلىككە قارشى ھەرىكەتتە يەرلىك مىللەتچى بولغانلىقىم ئۈچۈن، شۇنىڭ بىلەن مېنىڭ كاندىداتلىق مۇددىتىمدە قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن 1959-يىلغا كەلگەن چاغدا، 2 يىلدىن كېيىن ۋەتەنگە قايتىشقا توغرا كەلدى. بىرسى بۇنىڭ سەۋەبى 2 يىلدىن كېيىن ئانامنى كۆرۈش مەقسەت. ئىككىنچىسى، بىز ئەمدى ژۇرنالىستىكا فاكۇلتېتىدا ئوقۇۋاتقان بولغانلىقىمىز ئۈچۈن ئۈچ ئۇيغۇر، ۋەتەندىن كەلگەن ئۇيغۇرلار يېزىق پراكتىكىسى ياكى ئىشلەپچىقىرىش پراكتىكىسى دەيدۇ، گېزىت-ژۇرناللاردا تەجرىبە قىلىشقا توغرا كەلدى. ئەمدى يەرلىك ئۆزبەك بالىلىرى، باشقىلار ئۆزبېكىستاندا ھەر قايسى گېزىتلەردە پراكتىكا ئېلىپ باردى. بىز ئۈچەيلەن 1959-يىلى 7-ئايدا ئۈرۈمچىگە كەلگەن بولدۇق. ۋەتەنگە قايتتىڭىز. ھە، ۋەتەنگە قايتتۇق. ئۈرۈمچىگە قايتقاندىن كېيىن، ئەڭ ئالدى بىلەن مەن كېلىپ بىر ھەپتىدىن كېيىن ئۈرۈمچىدىكى مائارىپ نازارىتىغا چاقىردى. شۇ ۋاقتىدا مائارىپ نازارىتىنىڭكى مۇئاۋىن نازىرى ئوسمان زىيان دېگەن غۇلجىلىق كىشى ئىكەن. بۇ كىشى ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەتلەردە خىزمەت قىلغان ئابرۇيلۇق ئادەمكەن. شۇنىڭ بىلەن چاقىرىپ، بۇ دېدىكى، سەن مىللەتچىلىك قىلىقىڭنى كىيىپسەن. سېنىڭ تارىخىڭنى، باشقا نەرسىلەرنى كۆرۈپ چىقتۇق. ئوقۇشنى ياخشى ئوقۇپسەن، ئۆزۈڭنىڭ كېلىپ چىقىشىمۇ ياخشى ئىكەنسەن. ئەمدى سەن پارتىيەگە كىرىمەن دەيدىغان گەپنى ئويلانما. ئۇنى سەن تولدۇرالمىدىڭ. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى پارتىيە گۇرۇپپىسىنىڭ قارارى بىلەن سېنى يەنە قايتا ئوقۇشقا ئېۋەتىدىغان بولدۇق، دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن مەن شۇ 59-يىلى 10-ئايدا دولقۇن ياسىن دوستىمىز بىلەن تاشكەنتكە قايتىپ كەلگەن بولدۇم. تاشكەنتلەرگە قايتىپ كېلىپ، ئوقۇشىمىزنى داۋاملاشتۇردۇق. ئەمدى شۇ چاغدىكى تاشكەنتنىڭ ھاياتىنى ئالىدىغان بولساق، نۇرغۇنلىغان بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەتتە ئىشلىگەن نۇرغۇنلىغان ھەربىي كادىرلىرىمىز، مەمۇرىي كادىرلىرىمىز شۇ دەۋرلەردە سوۋېت ئىتتىپاقىنىڭ پاسپورتى بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭ قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانلارغا چىقىپ تۇرۇۋاتقان ۋاقىتلاركەن. مەسىلەن، شۇ دەۋرلەردە بىر ئاسىم باقى دېگەن كاپىتاننىمۇ كۆردۇق. ئەمدى ئۇلار بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىز بولدى، باردى-كەتتى ئىشلار بولدى. گەرچە پارتىيە گۇرۇپپىسىدىن بىزنى ئاگاھلاندۇرۇپ، بۇ يەرلىك مىللەتچى ئۇنسۇرلار بىلەن ئارىلاشماڭلار دېسىمۇ، بىزنى بۇلار ئىزدەپ كېلەتتى، بىزمۇ ئۇلار بىلەن ئالاقىلىشىپ يۈردۇق. مۇشۇ جەريانلاردا بىز خىتاينىڭ ھۆكۈمرانلىقىدىكى شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالى بىلەن سوۋېت ئىتتىپاقىدىكى خرۇشچوف دەۋرىدىكى ئۆزبېكىستان، قازاقىستانلارنىڭ تۇرمۇشىنى كۆردۇق. مەن شۇنى ئېيتايكىن، سوتسىيالىزم گەرچە بىر ئۇقۇمدىكى سوتسىيالىزم بولسىمۇ، سوتسىيالىزم، سوۋېت ئىتتىپاقىدىكى سوتسىيالىزم باشقا، كۇبادىكى سوتسىيالىزم باشقا، يۇگوسلاۋىيەدىكى سوتسىيالىزم باشقا، خىتايدىكى سوتسىيالىزم باشقا ئىدى. مۇنداق ئېيتقان چاغدا، شۇ دەۋردە بىز شۇنى سېزەتتۇقكىن، خىتاي كوممۇنىستلىرىنىڭكى ھۆكۈمرانلىقى ئاستىدىكى بۇ سوتسىيالىزم مىللەتلەرنى، ئاز سانلىق مىللەتلەرنى گۆشىنى يەپ، قېنىنى ئىچىدىغان سوتسىيالىزم ئىكەنلىكىنى. چۈنكى خىتاي مىللىتىنىڭكى مېنتالىتى، روھىي زىننىتى ھېچقاچان باشقا مىللەتلەرگە ئوخشىمايدىغانلىقىنى سېزەتتۇق. شۇنىڭ ئۈچۈن بىز خىتايلاردىن قاتتىق، قاتتىق، قاتتىق نەپرەتلىنەتتۇق. ئەمدى ئىككىنچى بىر چوڭ ۋەقە، 1960-يىلغا كەلگەندە، ئوقۇۋاتقان ساۋاقداشلىرىمىزدىن ئەخمەت يولداش، سېيىتنىياز دېگەندەك دوستلىرىمىز تەتىل ئۈچۈن مەملىكەتكە كېتىپ قالدى، ئاتا-ئانىلىرىنى كۆرۈش ئۈچۈن. بۇلار مەملىكەتكە قايتقاندىن كېيىن قەشقەرلەردە يۈرۈپ، يەكەنلەردە يۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاقسۇدىن ئۆتۈۋېتىپ، بايغا كەلگەندە، شۇ 1959، 60-يىللاردا يۈز بەرگەن باي پاجىئەسىنىڭكى ئەھۋالىنى كۆرۈپتۇ. ئاچارچىلىق، شۇنداقمۇ؟ ئاچارچىلىق. ئەسلىدە تارىختىن بۇيان باي دەپ ئاتالغان بۇ ناھىيە 60-يىللاردا 20 مىڭ ئەتراپىدا ئۇيغۇر دېھقانلىرىنىڭ خانىۋەيران بولۇپ ئۆلۈشى نەتىجىسى بىلەن خانىۋەيرانچىلىق پۈتۈن باي ناھىيەسىنى قاپلىغان. بايلىق بىچارە ئۇيغۇرلىرىمىز ئاۋۋال ئوت-چۆپلەرنى يەپتۇ، قۇرت-قوڭغۇزلارنى يەپتۇ، ئېشەك، ئىتلارنى يەپتۇ. ئۇلارمۇ تۈگىگەندىن كېيىن ئاچارچىلىق بىلەن باي ناھىيەسىنىڭكى شۇ قىر تاغلىرىدا، چۆللىرىدە ئۆلگەن گەپ. ئەمدى بۇ ئەھۋاللارنى كۆرگەندىن كېيىن ساۋاقداشلىرىمىز قاتتىق ئېچىنىپ تاشكەنتكە قايتىپ كەلدى. كەلگەندىن كېيىن بۇ گەپلەرنى ئاڭلىغان بىزلەر ياش ۋاقىتلار، يالقۇن تاغدەك يېنىپ تۇرىدىغان ۋاقىتلىرىمىزدا شۇنىڭ بىلەن قانداق قىلىمىز دەيدىغان سوئال ھەممىمىزنىڭ كاللىسىغا ئورۇنلاشتى. شۇنىڭ بىلەن كېچە-كېچىلەپ بەزىدە ئۇخلىماي ئۆزئارا سۆزلىشىپ، ئاخىرى شۇ 60-يىلنىڭ ئاخىرلىرى، 10-ئاي، 9-ئاي ۋاقىتلاردا 33 بالا بىر ئارىغا كەپ قالدۇق. كەپ قېلىپ، بەش-ئالتە قاتار يىغىنلارنى ئېچىش بىلەن ئاخىرى سوۋېت ئىتتىپاقىنىڭ شۇ چاغدىكى بىرىنچى كومپارتىيىسىنىڭ بىرىنچى سېكرېتارى، مىنىستىرلار كابىنېتىنىڭكى باشلىقى، رەئىسى نىكىتا سېرگېيېۋىچ خرۇشچوفقا بىر ئوچۇق خەت يېزىشقا تەييارلاندۇق. بۇ ئوچۇق خەتنى يېزىشىمىزنىڭ يەنە بىر سەۋەبى دېسە، خرۇشچوف دەۋرىدە ئۆزىڭىزلەر بىلىسىزلەر، 56-يىلى جۇ ئېنلەي باشچىلىقىدىكى خىتاي كوممۇنىستلار پارتىيىسىنىڭ ئۆمىكى سوۋېت ئىتتىپاقىنىڭ 20-قېتىملىق قۇرۇلتىيى سيېزدىغا قاتنىشىپ، ئوتتۇرىدا چوڭ زىددىيەتلەر بىلەن قايتتى. بۇ زىددىيەتلەرنىڭ ئاساسىدا ستالىن ئۆلگەندىن كېيىن ماۋزېدۇڭ دۇنيا كوممۇنىزم ھەرىكىتىگە مەن رەھبەرلىك قىلىشىم كېرەك دېگەن چوڭ خىتايچىلىق سىياسەتنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، بۇ مەسىلە بىلەن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا چوڭ زىددىيەتلەرگە سەۋەب بولدى. شۇنىڭ بىلەن شۇ يىللاردا سوۋېت ئىتتىپاقىدىن كۆپلىگەن، يۈزلىگەن، مىڭلىغان مۇتەخەسسىسلەر خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىگە، ھەتتاكى بىزنىڭ ئۇلۇغ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭكى ھەر قايسى شەھەرلىرىگە كېلىپ، ئۆز ياردەملىرىنى بېرىشكە باشلىغان. ئەمدى بۇ مۇناسىۋەتلەر بۇزۇلغاندىن كېيىن، شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە ۋەتەندە ئىشلەۋاتقان شۇ مۇتەخەسسىسلەر قايتىشقا باشلىدى. ئەمدى گەپنى ئوچۇقىنى داۋاملاشتۇرساق، بىز 33 بالا ئوچۇق خەتنى يېزىپ، بۇ ئوچۇق خەتنى كىملەرگە، قەيەرگە ئېۋېتىش ھەققىدە مۇزاكىرىلىشىپ، ئەڭ ئاخىرى بىر پارچىسىنى خرۇشچوفقا، ئىككىنچى پارچىنى بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىغا يېزىشنى قارار قىلىشتۇق. شۇنىڭ بىلەن شۇ يەردىكى 33 بالا ئۆزىمىزنىڭ يانچۇقلىرىنى كولاپ، ئوقۇش پۇلىمىزدىن ئالايىتەن پۇل يىغىپ، ئىككى دوستىمىزنى، مەرھۇم دولقۇن ياسىن، چۆچەكلىك مەھمۇد قاسىملارنى تۇ-104 دەيدىغان شۇ چاغدىكى ئايروپىلانغا ئولتۇرغۇزۇپ، موسكۋاغا خرۇشچوفقا شۇ خەتنى ئۆز قولى بىلەن تاپشۇرۇشقا بۇيرۇپ، شۇلارنى يولغا سالدۇق. بۇ دوستلىرىمىز موسكۋادا 1 ئايدىن 2 ئايغىچە تۇرۇپ قالدى. تۇرۇپ قېلىپ، ئاخىرى بۇ خرۇشچوف بىلەن كۆرۈشمەك ئۇ بەسى مۈشكۈل مەسىلە ئىكەن. شۇنىڭ بىلەن ئاخىرى ئۇنى دەپ، بۇنى دەپ، بەزى دوستلىرىمىزنىڭكى كۆرسىتىشى بىلەن سوۋېت ئىتتىپاقى كومپارتىيىسى تەشكىلات بيۇروسىنىڭكى ئىچىدە ئىشلەيدىغان بىر ئۇيغۇر ئاكىمىز باركەن. ئۇ ئادەمنىڭ ئىسمى تۇرسۇن رەھىموف. شۇ تۇرسۇن رەھىموفنى تېپىپ، خەت ھەققىدە دېگەندىن كېيىن بۇ ئادەم چۆچۈپ كېتىپتۇ. يولدا ئۆزۈڭلار ياش تۇرۇپ يامان چوڭ مەسىلىلەرنى كۆتۈرۈۋاپسىلەر. ئەڭ ياخشىسى قىسىدىغان يېرىڭلارنى قىسىپ، ئاستا كېتىڭلار دەپ بىر قوپال گەپلەر بىلەنمۇ شۇ جاۋابنى بېرىدىكەن. بەرگەندىن كېيىن ئىككى دوستىمىز ئاخىرى بولماي، شۇنىڭ بىلەن تاشكەنتكە قايتىپ كەلگەن بولدى. تاشكەنتكە قايتىپ كېلىشتىن بۇرۇن بۇ ئادەم دەپتۇ، ئەمدى سىلەر ئوقۇغۇچى، موسكۋادا 2-3 ئاي تۇرماق دېگەن ئاسان گەپ ئەمەس. تاشكەنتكە بېرىپ، تاشكەنت سوۋېت ئىتتىپاقى كوممۇنىستلار پارتىيىسىنىڭ ئۆزبېكىستان شۆبىسىگە كىرسەڭلار، شۇ يەردە سۆزلەشسەڭلار بولىدۇ دېگەندىن كېيىن قايتىپ كەلدى. ئاخىرى 33 بالا بىز قايتا سۆزلىشىپ، خەتنى ئۆزبېكىستان كوممۇنىستلار پارتىيىسى مەركىزىي كومىتېتى تەشكىلات بيۇروسىغا ئاپاردۇق. ئۇ يەردە سۇلتانوف دەيدىغان بىر كىشى باركەن. بۇ كىشى شېڭ شىسەي ۋاقتىدا سوۋېت ئىتتىپاقىنىڭ مۇتەخەسسىسى بولۇپ، شېڭ شىسەينىڭكى مەسلىھەتچىسى ھەم شۇنىڭ بىلەن چۆچەك ۋىلايىتىدە مەلۇم خىزمەتلەرنى قىلغان ئادەمكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە ئەھۋالنى ئېيتقاندىن كېيىن، ئۇ ئادەم، ۋاي بالىلىرىم، سىلەر بۇ مەسىلىنى، چوڭ مەسىلىنى كۆتۈرۈۋېتىپسىلەر. ئۇيغۇرلار ئۈچۈن ئىككى چوڭ مىللەت، ئىككى چوڭ دۆلەت ھېچقاچان بىر-بىرسىنى يامان دېمەيدۇ. بۇ ستالىننىڭ شەخسىگە چوقۇنۇش مەسىلىسى، بۇ ئۆزىمىزنىڭ مۇشۇ دۆلەت ئىچىدىكى مەسىلە بۇ. ئەمدى سىلەر بۇنى ستالىننى تەنقىدلەش مەسىلىسىدىن، ستالىننى تەنقىدلەپ، ستالىننىڭ شەرقىي تۈركىستاندا ئىككىنچى قېتىملىق رېسپۇبلىكىغا خائىنلىق قىلغانلىقىنى، ئۇنى دېسەڭلار، بۇنى خرۇشچوف ھۆكۈمىتىمۇ قوبۇل قىلالمايدۇ. ئەگەر كەتمەيمىز دېسەڭلار، سىلەرگە باشپاناھلىق بېرىمىز. ئۆزبېكىستان دېگەن ئۆزۈڭلارنىڭ يۇرتى. ئۆزبېكىستاندىنمۇ بىر زامانلار شەرقىي تۈركىستانغا جىق ئۆزبېكلەر كۆچۈپ بارغان، دەپ جاۋاب بەردى. بەرگەندىن كېيىن، شۇنىڭدىن كېيىن بۇ 33 بالىنىڭ ئىچىدە ئىككى گۇرۇپپىغا بۆلۈنۈپ كېتىپ قالدۇق. بۆلۈنۈپ كېتىپ، شۇ چاغدىكى ياشلارنىڭ ھەم ناھايىتى ۋەتەن ئۈچۈن قايغۇرۇپ، ئاشۇ تاشكەنتتە ئوقۇۋاتقان ئابىيام رەسىملىرىنى كۆرسەتتىم. ھەقىقەتەن ناھايىتى قىممەتلىك خاتىرىلەر بار قولىڭىزدا بۇ ئىشلار بىلەن مۇناسىۋەتلىك، بۇ ۋەقەلەر بىلەن مۇناسىۋەتلىك. شۇ چاغدىكى ئوت يۈرەك ياشلارنىڭكى ۋەتەن ئىشقى بىلەن قىلغان پائالىيەتلىرى. ئۇنىڭدىن كېيىن ۋەتەنگە قايتتىڭىز، شۇنداقمۇ؟ ۋەتەنگە قايتقاندىن كېيىن شۇنداق بولدى. تۈرمىگە، ھە، تۈرمىگە كىردىڭىز. مۇشۇ ئىشلار تۈپەيلىدىن تۈرمىگە تاشلىۋەتتىمۇ سىزنى؟ ئەلۋەتتە. بىز ئەمدى ئۇ يەردە ۋەتەنگە قايتىدىغان ۋاقتىدا ئۆزئارا مەسلىھەتلەشكەن، سۆز بېرىشكەن، قەسەم قىلىشقان ھەتتاكى، بۇ ئىشلار مۇشۇ تاشكەنتتە قالىدۇ دەپ. ئەپسۇسكى، قايتقان ساۋاقداشلىرىمىزدىن بىرسى شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇتقۇچىلىق قىلدى. شۇ ساۋاقدىشىمىز 63-يىلدىكى شۇ جۇڭجۈيغا قارشى ھەرىكەتتە بۇ ئىشلارنى پاش قىلىپ قويدى. شۇنىڭ بىلەن پاش قىلىش نەتىجىسىدە بىر قىسىم شۇ ئىشقا قاتناشقان ساۋاقداشلىرىمىز مەمۇرىي جازالارغا كىرگەن بولدى. مەن بۇ مىللەتچىلىك مەسىلىسى ھەم بۇ قېتىمقى بۇ مەسىلە ھەم شۇنىڭ بىلەن بۇ 69-يىلىدىكى چوڭ تازىلاش ۋاقتىدا غۇلجىدا قولغا ئېلىنغان بولدۇم. مانا مۇشۇ سەۋەبلەر بىلەن مەن 12 يىللىق كېسىلدىم. تۈرمىدە 10 يىللار ياتقاندىن كېيىن، شۇ چاغدىكى دافۇسا، چوڭ قايتا تەكشۈرۈش ھەرىكىتى خىتايدا باشلىنىپ، ئۇ ھەرىكەت بىزنىڭ ۋەتەنگە كەلگۈچىمۇ بىر ئىككى يىللار ئۆتۈپ كەتتى. بۇ دافۇسا ھەرىكىتىدە خىتاي ھۆكۈمىتى مەدەنىيەت ئىنقىلابىدا 30-40 مىليون ئادەمنى ئۆلتۈرۈپ، شۇ ئۆلتۈرگەنلەرنىڭ ئىچىدە يۈز مىڭلىغان ئالىي مەكتەپلەرنى تۈگەتكەن ئوقۇتقۇچىلار، زىيالىيلار، ئىنژېنېرلارنىڭ ھەممىسى ئۆلتۈرۈلگەن. شۇنىڭ ئورنىنى تولدۇرۇش ئۈچۈن بۇ كېيىنكى ۋاقتىدا تۈرمىدە ياتقان ئالىي مەكتەپلەرنى تۈگەتكەنلا ئادەملەر بولسا، ئۇلارنى كەچۈرۈم قىلىپ، شۇنىڭ بىلەن تۈرمىلەردىن چىقارغان بولدى. مەنمۇ شۇ قاتاردا تۈرمىدىن چىقىپ، بۇرۇن مەن ئوقۇشنى تۈگىتىپ، ۋەتەنگە قايتقاندىن كېيىن ئىشلىگەن شەرقىي تۈركىستان يازغۇچىلار بىرلەشمىسىنىڭ تارىم ژۇرنىلىغا يەنە قايتىپ كەلمەكچى بولدۇم، لېكىن مەن ئۇ چاغدا تارىم ژۇرنىلىغا كىرىشنى خالىمىدىم. ئاساسەن، ئۇ چاغدا فولكلور، خەلق ئېغىز ئەدەبىياتى جەمئىيىتى قۇرۇلۇپ، مىراس دەيدىغان ژۇرنال چىقىۋاتقان ۋاقىتلاركەن. مەن شۇ خەلق ئېغىز ئەدەبىياتى ئاتالمىش شىنجاڭ شۆبىسىنىڭكى مىراس ژۇرنالىدا ئەرشىدىن تاتلىق ئۇستازلىرىمىز بىلەن، دوستلىرىمىز بىلەن مىراس ژۇرنىلىدا تەھرىر بولۇپ ئىشلىدىم. ئەمدى بۇ جەريانلاردا ئىشلەپ، ئاخىرى مەن ئەمدى ئائىلە تەرەپتىن، باشقا تەرەپلەردىنمۇ جىق ئۆزى ئىشلار بولۇپ كەتتى ھاياتىمدا. شۇنىڭ بىلەن مەن ئاخىرى ئويلىنىپ شۇنىڭغا يەتتىمكى، ئۇنىڭغا بالدۇرلا يەتكەنمەن. خىتايدا تۇرۇپ، خىتايغا قارشى بىرەر ئىش قىلىشنىڭ ناھايىتى تەسلىكىنى چۈشەندىم. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىكى ھاياتىمنى قانداق بولسۇن، مۇشۇ ۋەتەن خەلقىمنى ۋەيران قىلغان، ئۇيغۇرلارنى ئۆز ۋەتىنىدە قۇللۇققا سالغان بۇ تۈزۈمگە قارشى بىر ئىنتىقام ئېلىش نىيىتى بىلەن ئۇلۇغ ۋەتىنىمنى تەرك ئېتىشكە سەۋەب بولدى. شۇ ۋاقتىدا بۇ ئاۋسترالىيەگە ئاق ئورۇس پروگراممىسى بىلەن نۇرغۇنلىغان ئادەملەر، بۇنىڭدا ئاساسەن تاتار، ئۆزبەكلەرنى ئاساس قىلىپ ئاۋسترالىيەگە چىقىشقا باشلىغان ئاشۇنداق بىر ئائىلىنىڭكى بىر خانىم بىلەن توي قىلىپ ئاۋسترالىيەگە چىققان بولدۇم. مېنىڭ ئومۇمىي ئېيتقان چاغدا ئوقۇش ھاياتىم مۇشۇنداق بىر ھايات بولدى ئەمدى. سىزنىڭ ئەمدى نۇرغۇن يازغان شېئىرلىرىڭىز بار، كىتابلىرىڭىز بار. سىزنىڭ ئىجادىي پائالىيەتلىرىڭىز قايسى يىللاردا باشلىدى؟ بۇ ئىجادىي پائالىيىتىم مەسىلىسىگە كەلگەن چاغدا، مېنىڭ ئائىلەمنى باياتىن دەپ كەتتىم. دادام بولسۇن، ئانام بولسۇن، ئېلىپنى تاياق دېيەلمەيدىغان ئاددىي ئۇيغۇرلاردىن. لېكىن ئانىمىز مەرھۇم ناھايىتى ئەقىللىق، دىتلىق ئايال بولىدىغان. ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى، قائىدە-يوسۇنلىرىنى، تويلاردا بولىدىغان، نەزىر-چىراغلاردا بولىدىغان، ئەتىيازدىكى ئەھۋاللاردا، نورۇزلاردا بولىدىغان مۇشۇ ئۆرپ-ئادەت قوشاقلارنى، داستان قوشاقلارنى، چىن تېمىر باتۇردىن تارتىپ، ئاشۇنداق قوشاق داستانلارنى ئانام ئۆزى ناھايىتى يادقا ئېلىپ ئېيتالايدىغان ئايالدى. ئانام بىر تەرەپتىن ئۆينىڭ ئىشلىرىنى قىلىپ، بىر تەرەپتىن ئۇنى بۇنى قىلىپ، شۇ ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادەتلىرى، ئەدەبىيات سەنئىتى، فولكلور، مۇشۇنىڭغا ئوخشاش نەرسىلەرنى داۋاملىق سۆزلەپ بېرىدىغان. مەن ئەمدى كىچىكىمدىن تارتىپ، نېمە ئۈچۈندۇر مەندە، ماڭا بىر ئاللا سالغان بىر ئىشقمۇ، ئۆزىمىزنىڭ ئەدەبىياتىغا، ئۆتكەن شائىرلارنىڭ ئەھۋاللىرىغا ناھايىتى قاتتىق قىزىقاتتىم. بىرىنچى ئەدەبىياتقا بولغان بۇ بىر مەندىكى تەلپۈنۈشنىڭ پەيدا بولۇشى. ئىككىنچى، 1948-يىلى، 49-يىللىرى ئارىلىقىدا پۇشكىننىڭكى تۇغۇلغانلىقىنىڭ 150 يىللىقىمۇ شۇ سەۋەبتىن شۇ چاغدىكى شىنجاڭ دارىلفۇنۇننىڭكى، ئاتالمىش شىنجاڭ دارىلفۇنۇننىڭ ھويلىسىدا پۇشكىننى خاتىرىلەش بىر يىغىنى بولغان. شۇ يىغىندا بىزنىڭ تېگى ئۆزبەك ئابدۇشۈكۈر يالقۇن دەيدىغان بىر يازغۇچىمىز بار. شۇ كىشى شۇ ۋاقىتلاردا ئاتالمىش شىنجاڭ سوۋېت جۇڭگو دوستلۇق جەمئىيىتىنىڭكى مەسئۇللىرىدىن بىرى بولىدىغان. شۇ ئادەم پۇشكىننىڭ ھاياتى ھەققىدە سۆزلەپ، شۇ چوڭ مەيداندا يوغان ئاق ئېكراننى قىلىپ، «پۇشكىن لىتسېيدە» دېگەن شۇ كىنونى، پۇشكىن ھەققىدىكى كىنونى قويۇپ بەرگىنى ئېسىمدە. ئۇ دەۋرلەردە ئەمدى بىزنىڭ كۆرىدىغان كىنولىرىمىز ئاساسەن سوۋېتتىن كېلىدىغان چاپايېف دەمدۇق، ناۋايى دەمدۇق، تاھىر زۆھرە دەمدۇق، ئامېرىكىنىڭ تەرزان دەمدۇق، ئاشۇنداق كىنولارمۇ قويۇلاتتى. ئەمدى مەن ئاشۇ ئابدۇشۈكۈر يالقۇننىڭكى پۇشكىن ھەققىدىكى شۇ سۆزلىرىنى ئاڭلاپ، پۇشكىننىڭ كىنوسىنى كۆرۈپ، مەندە شۇ ئەدەبىياتقا بولغان ھەۋەسنىڭكى ئۆزۈمدە قاتتىق پەيدا بولغانلىقىنى سېزەتتىم. كېيىنكى ۋاقىتلاردا مەن دارىلمۇئەللىمىندە ئوقۇدۇم، 49-يىلدىن تارتىپ 50-يىللارغا كەلگەنچە، 49-يىلى 10-ئاينىڭ 20 نەچچىسىدە بىز ئىلاجسىز مەكتەپنىڭ بۇيرۇقى بىلەن ئۇلانبايدا ئاتالمىش جيېفاڭجۈننى كۈتۈۋالدۇق. بۇ بىز ئەمدى ئويلاپ، بۇ جيېفاڭجۈننى كۆرۈپ ئۆزىمىز ھەيران بولغان. ۋاي، بۇ يەنە خىتايكەنغۇ بۇلار. نېمىشقا بۇ يەرگە چىقتۇق؟ ئەسلى چوڭ-چوڭ ساۋاقداشلىرىمىز دەيدىغان. ئەسلى بىز شىمال تەرەپكە، بۇ يىقىلغان تاش تەرەپكە چىقىپ، بىزنىڭ ماناستىكى قېرىنداشلىرىمىزنى، جەڭچىلىرىمىزنى كۈتسەك بولاتتى. نېمىشقا بۇ خىتايلارنى كۈتىمىز؟ دەپ شۇ ئوقۇغۇچىلار ئارىسىدا شۇنداق بىر غۇلغۇلىلار بولغان. غۇلغۇلىلار بولدى، لېكىن ئەمدى ئۇ دەۋردىكى ئەھۋاللارنى ئېيتساق، خىتاي كوممۇنىستلىرى ناھايىتى ئۇستىلىق بىلەن جيېفاڭجۈنلار قوللىرىغا گۈرجەك، سۈپۈرگە، ئاشۇنداق نەرسىلەرنى ئېلىۋالغان، يوللاردا قارلارنى كۈرەۋاتقان، ھويلا-ھويلىغا كىرىپ، لودانىڭ، لوداگا دەپ ئۇيغۇرلارنى ئالداپ، سۇلىرىنى ئەكىرىپ بېرىپ، مۇشۇنداق قىلىپسە بۇ ئۇيغۇرلارنى، يەرلىك مىللەتلەرنى ئالداشقا باشلىغان ۋاقىتلار ئىدى. ھەم شۇنىڭ بىلەن بىرگە مەكتەپلەردە جۇڭگۇەن، ھەربىيلەر كونترول قىلىدىغان ئىش بولۇپ، جيېفاڭجۈننىڭكى قانخورلىرى شۇ مەكتەپلەرنى باشقۇرىدىغان، شۇ مەكتەپلەرنى كونترول قىلىدىغان ئىشلار باشلانغان. بىزنىڭ شۇ شۇ چاغلاردا باشلىنىپتىكەندە بۇ كونتروللۇق، ھە؟ ھە، بۇ شۇ دەۋرلەردە باشلىنىپ كەتكەن. مەسىلەن، شۇ دەۋرلەردە ئەكسىل ئىنقىلابچىلارغا قارشى تۇرۇش، تۆتنى ئېنىقلاش، يەنە بىر نەرسە قىلىش دەيدىغان ھەرىكەتلەر باشلىنىپ، ئۇ ھەرىكەتلەر ئاساسىي مەقسەت قىلغان پانتۈركىزم، پانئىسلامىزم دېگەنلەرنى ئوتتۇرىغا قويۇپ، ئەكسىل ئىنقىلابچىلارنى باستۇرۇش دېگەن گەپ شەرقىي تۈركىستاندا شۇ ئاز سانلىق مىللەت ئاتالمىش ئۇيغۇر، قازاق، قىرغىزلارنىڭ ئىچىدە ۋەتەنپەرۋەر، ۋەتەن سۆيىدىغان، مىللەت سۆيىدىغان ئادەملەرگە تۆھمەتلەرنى، يالىلارنى چاپلاپ، پانتۈركىست، پانئىسلامىست دەپ نۇرغۇن ئادەملەرنى ئېتىپ تاشلىدى. شۇ دەۋردە ھازىر ئېسىمدە بار بىر مەسىلە، مۇشۇ 51، 52-يىللاردا شىنجاڭ گېزىتىنىڭكى كۈنلۈك سانىنى مەكتەپ قورۇسىغا چاپلاپ قويىدىغان. شۇ ۋاقىتتا بىز ماختايدىغان غەنى باتۇر ھەققىدە بىر گېزىتنىڭ پۈتۈن بىر بېتىگە غەنىنىڭ جىنايەتلىرى دەپ، غەنىنىڭ جىنايەتلىرى دەپ غەنى باتۇرنىڭ ئۈستىدە چاپلانغان تۆھمەتلەر بىلەن غەنىنىڭ 80 خوتۇن ئالغانلىقىنى يېزىپ، خەلقنىڭ ئارىسىدا ئاشۇنداق بىر سېسىتىش ھەرىكەتلىرىنى ئېلىپ بارغان. يەنى مۇنداق ئېيتقان چاغدا شۇ دەۋرلەردىن باشلاپلا خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگەندىن كېيىن، ئەڭ ئالدى بىلەن ئۆزىنىڭ ئاتا-بوۋىلىرى ئىشلەتكەن كۈدىنى ھەر دەۋردە، ھەر چاغدا قىرقىپ تۇرۇش دېگەن تاكتىكا بىلەن ئۇيغۇرلارنىڭ زىيالىيلىرىنى، بايلىرىنى، كۆزى ئوچۇق ئۆلىمالىرىنى ھەممىسىنى ئاشۇنداق قىلىپ ئۆلتۈرۈشكە باشلىغان. مېنىڭ ئېسىمدە ھازىرمۇ شۇنداق تۇرىدۇ، غۇلجىدا بۇ پانتۈركىزم، پانئىسلامىزمغا قارشى ھەرىكەتلەر قاتتىق ئېلىپ بېرىلغان. شۇ چاغدىكى ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزنىڭكى باش كاتىپى بولغان ئابدۇرەئۇپ مەخسۇم قاتارلىق ناھايىتى نۇرغۇن زىيالىيلىرىمىز تۈرمىلەردە بولۇپ قالدى. غۇلجا خەلقى بۇ ئىشقا چىدىماي كۆتۈرۈلۈشكە باشلىغان ۋاقتىدا، غەربىي شىمالدىكى بەش ئۆلكىنىڭكى سېكرېتارى بولغان شى جۇڭشۈن دېگەن جاللاتنى شەرقىي تۈركىستانغا ھال سوراشقا ئېۋەتتى. ھازىر بۇنى قارىساق، شۇ شى جۇڭشۈن دېگەن ھازىرقى جاللات، بۇ شى دېگەن مۇناپىق فاشىستنىڭ دادىسى ئىكەن. دادىسى. شۇ ۋاقتىدا بىزنىڭ خەلقىمىز بۇ شى جۇڭشۈن كېلىپ تۈرمىلەرنى بوشىتىپ قويىدىغاننى قويۇۋەتكەندىن كېيىن، بەزى ئەخمەق، نادان ئادەملىرىمىز بۇ شى جۇڭشۈن ئەمەسكەن، بۇ شى پەيغەمبەركەن دېگەن گەپ سۆزلەر شۇ چاغدىمۇ چىققان. ئۇنىڭدىن باشقا شۇ 1949-يىلى، يىلنىڭ ئاخىرلىرى بولسا كېرەك، بۇنىڭ ئېسىمدىن چىقمىدى. بۇ ئەخمەتجان قاسىمىلارنىڭكى ۋاپاتى مەسىلىسى شۇ ئىككىنچى دارىلمۇئەللىمىندە كۆپچىلىك ئوقۇغۇچىلارغا ئۇقتۇرۇلغان ۋاقىتتىكى ئەھۋال مېنىڭ داۋاملىق كۆز ئالدىمدىن كەتمەيدۇ. قانداق دېگەن چاغدا، كەچتە شۇ ئۆزىمىز تاماق يەيدىغان زالنى، بىر ئاشخانىنى زالغا ئايلاندۇرۇپ، بىر 700-800 ئوقۇغۇچى شۇ يەرگە يىغىلدۇق. شۇ دەۋردىكى بىزنىڭ مەكتەپنىڭ تەرتىپ مۇدىرى قاسىموف دېگەن ئادەم بولىدىغان، ئوتتۇرا بوي، كېلىشكەن چىرايلىق ئادەم ئىدى. كېيىنكى ۋاقىتلاردا قەشقەر، سىپەنلەردە، باشقا يەرلەردە رەھبەرىي خىزمەتلەردە بوپتۇ. شۇ ئادەمزە مۇئەللىملەر يىغىلدى، سەھنىدە ئولتۇرىدۇ، بىز تۆۋەندە. شۇ ئادەم سۆز باشلايدۇ، سۆزنى ئېيتالمايدۇ، سۆز باشلايدۇ، سۆزنى ئېيتالمايدۇ، قولىدا بىر قەغەز بار، قوللىرى تىترەپ تۇرىدۇ. ئاشۇنداق قىلىپ، ئەخمەتجان قاسىمى قاتارلىق رەھبەرلىرىمىزنىڭ ئايروپىلان ۋەقەسىگە ئۇچراپ ئۆلگەنلىكى ھەققىدىكى خەۋەرنى ئۇقتۇرغانىدى. ھەم شۇنىڭ بىلەن شۇ ئۇقتۇرۇشتىن كېيىن ماۋزېدۇڭ جاللاتنىڭكى ماتەم تېلېگراممىسىنىمۇ ئوقۇغان. ئۇ ماتەم تېلېگراممىدا بىز ئەخمەتجان قاسىمى باشلىق ئۈچ ۋىلايەتنىڭ رەھبەرلىرىنى مەڭگۈ خاتىرىلەيمىز، ئانداق مۇنداق دەيدىغان قۇرۇق سەپسەتە ئالدامچى گەپلىرى بار ئىدى. ھىيلىگەرلىكى. ھىيلىگەرلىكى بار ئىدى. ئەمدى شۇ دەۋرلەردە مۇشۇ ئىشلارنى ئويلىسام، خەلقىمىز بۇ ئەخمەتجان قاسىمى باشلىق رەھبەرلەرنىڭ ئايروپىلان ۋەقەسىدە ئۆلگىنىگە قەتئىي ئىشەنمىگەن. ھەممىسى بۇنىڭدا بىر سىر بار، خىتايلار ئۆلتۈردى بۇنى، خىتايلار ئۆلتۈردى دەپ، ھەتتاكى بىزنىڭ مۇشۇ ئۈرۈمچىنىڭ غەربىي ئۆستەڭ ئەتراپىدىكى مەچىتلەردە، مەن بىلىدىغان شۇ مەچىتلەردە ئەخمەتجان قاسىمىغا خەتمە قۇرئان قىلىپ، بەزى يەردە نەزىر چىراغ قىلىپ، ئاشۇنداق خاتىرىلىگەنلىكى ئېسىمدە. ئوقۇغۇچىلار ئارىسىدىمۇ شۇ دەۋرلەردە بىز ئەخمەتجاننىڭ رەسىمىنى، ئابدۇكېرىم ئابباسوۋنىڭ رەسىملىرى، ئىسھاق بەگ، دالىخانلارنىڭ رەسىملىرىنى، كىچىك-كىچىك رەسىملەرنى ئۇنىزە يوغانلىتىپ، گرافىكىغا سېلىپ، يوغانلىتىپ، رەسىملىرىنى سىزىپ، ياتاقلاردا كارىۋىتىمىزنىڭ بېشىغا ئېسىۋالىدىغان. ھەم بۇ رەسىملەرنى كۆرگەن مەكتەپلەرنى باشقۇرۇشقا كەلگەن جيېفاڭجۈنلەر ئۇ رەسىملەرگە قاراپ بەزىدە ھەيران بولۇپ بۇنى سورايدىغان. بىز مانا بىزنىڭ دائىمىز بۇ دېسەك، چىرايلىرى ئۆڭۈپ شۇنداق بولىدىغان. ئۇ دەۋرلەردىكى ئۈرۈمچىنىڭكى ئاتموسفېراسى، ھاۋا رايى، ئادەملەرنىڭكى ئوي پىكىرلىرى باشقىدى. لېكىن ئامال قانچە، ۋەتىنىمىزنىڭ ئەھۋالى ئاللىقاچان 1945-يىلدىكى يالتا كېلىشىمىدە ئاساسىي ئەھۋاللار بەلگىلىنىپ بولغان. شۇ سەۋەبتىن بىرى ئۆزىمىزنىڭكى بەزى بىر نادانلىقىمىز، ئىككىنچى ئالدىنىش، ئەڭ مۇھىم مەسىلە سوۋېت ئىمپېرىيىسىنىڭكى ئالدام خالتىسى بىلەن، شۇلارنىڭ بېسىمى بىلەن ھېچقاچان بىز بىلەن يېقىن بولمىغان، قايناتسىمۇ، يەتتە قېتىم قايناتسىمۇ شورپىمىز قوشۇلمايدىغان بۇ خىتاي جاللاتلىرى بىلەن قايتا بىر يەردە ياشاشقا مەجبۇر بولدۇق. مانا بۈگۈنكى ئەھۋاللارنى ئويلايدىغان بولساق، يۈرىكىمىز لەختە-لەختە قان بولىدۇ. شەخسەن ئەمدى بۇ ئىشلارنى كۆرۈپ، شۇنىڭغا شاھىت بولغان ماڭا ئوخشاش ئادەملەرمۇ جىق قالمىدى. مەن داۋاملىق مۇشۇ ئىشلارنى ئويلىسام، بەزىدە ئاغرىپ قالىمەن. ئەمدى مۇشۇنداق ئەھۋاللار ئومۇمەن بىزنىڭكى ئۇ دەۋرلەردىكى روھىي ھالىتىمىز مۇشۇنداق ئىدى. ئەمدى مەن باياتىن بىر گەپنى دەپ بۇ سۆزلەرگە كەپ كەتتىم. شۇ دارىلمۇئەللىمىندا ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا بىزنىڭ مۇئەللىملىرىمىزدىن ھوشۇر مۇسا، غەنىزات ھەيرانى دەيدىغان شۇ دەۋردىكى ئەدەبىياتشۇناس ھەم شائىر ئاكىلىرىمىز بىزلەرگە دەرس كىرەتتى. شۇلارنىڭكى بەرگەن تەسىراتلىرى بىلەن بىز ساۋاقداشلار قوللىرىمىزغا قەلەم ئېلىپ، شۇ چاغدا بىر نەرسە تام گېزىت دەيدىغان، تام گېزىتلەر چىقىدىغان، شۇ تام گېزىتلەرگە 1951-يىلدىن تارتىپ مەن تام گېزىتكە شېئىرلار يازغان دوستلىرىمىز بىلەن. كېيىنكى ۋاقتىدا 1954-يىلى مېنىڭ بىرىنچى شېئىرىم شىنجاڭ ئەدەبىيات سەنئىتى ژۇرنىلىدا، ھازىرقى تارىم ژۇرنىلىنىڭ 12-سانىدا چىققان بولدى. بىزنىڭ بۇ ئۈرۈمچى ئىنستىتۇتىدا ئوقۇۋاتقان ۋاقتىدا 29 ساۋاقداش بىرگە ئوقۇدۇق. شۇ 29 ساۋاقداشنىڭ 19ىمىزنىڭ شېئىرلىرى مەتبۇئاتلاردا چىقىپ تۇرىدىغان. بىزنىڭ ئارىمىزدىن، مەسىلەن، ئابدۇراخمان قاھار دەيمىز، ئەزىز نىياز دەيمىز، دولقۇن ياسىن دەيمىز، شۇنىڭغا ئوخشاش مەمتىلى ئاۋاز دەيمىز، توختاخۇن ناسىر دەيمىز. مۇشۇنداق ساۋاقداشلىرىمىز شېئىر، نەسرىي ئەسەرلەرنى يازغان. ھەتتاكى شۇ ئېسىمدە، 56-يىلنىڭكى 1-يانۋار كۈنى بىزنىڭكى مەسۇم باسىت دەيدىغان دوستىمىز بولىدىغان غۇلجىلىق، شۇ بىر قەلەم ئاستىغا ئېلىپ بىر سەھنە ئەسىرىنى، كومېدىيەنى يېزىپ چىققان. شۇ يېزىپ چىققان چاغدا شۇ سابىق شىنجاڭ ئىنستىتۇتىنىڭكى فىزىكا، ماتېماتىكا فاكۇلتېتىنىڭ زالىدا، چوڭ زالدا شۇ ئويۇن قويۇلغان ئىدى. ھەم شۇنىڭ بىلەن بىرگە، 1957-يىلى يېشىل بوستان دېگەن يازغۇچى، شائىر تۇردى سامساقنىڭ تەھرىرلىكىدە بىر كىتابچە نەشر قىلىندى. شۇ كىتابچىدا بىزنىڭكى سىنىپتىنلا يەتتە-سەككىز ساۋاقدىشىمىزنىڭ شېئىرلىرى شۇ كىتابقا كىرگۈزۈلگەن. مۇنداق ئېيتقان چاغدا، شۇ دەۋردىكى ياشلىرىمىز ھەر بىر تەرەپلەردىن ئېيتقان چاغدا، ۋەتەنپەرۋەرلىك، مىللەتپەرۋەرلىك، ئىجادىيەت ۋە باشقا ئىشلاردا ئالدىنقى ئورۇندا تۇرىدىغان جەڭگىۋار ياشلاردىن ئىدى. ئەمدى مەن بۇ ئوقۇغۇچىلىق دەۋرىدە بولغان ئەھۋالنى قىلدىم. ئەمدى مېنىڭ ئاشۇ ئاساسىي شېئىرلىرىمنىڭ تەڭ يېرىمى دېگەندەك تۈرمىلەردە يېزىلدى. تۈرمىلەردە سەن قانداق شېئىر يازدىڭ دەپ ئېيتىش مۇمكىن. مەن تۈرمىلەردە ياتقان دەۋردە ئۇ تۈرمىلەردە قەلەم-قەغەز بەرمەيدىغان، ھەتتاكى يىڭنە ئىشلەتمەيدىغان، يىڭنە ئىشلىتىشكە رۇخسەت قىلمايدىغان، يىڭنىنى بىر نەرسىنى تىكمەكچى بولساق، بىز ئەمدى ئىشلىتىدىغان چوكا بولىدىغان، شۇ چوكىنى ئازراق يېرىپ، ئاشۇ خىتاي قومۇچىنى، بامبۇكنى ئۇ يەر بۇ يەرگە تامغا سۈركەپ يۈرۈپ، يىڭنىدەك قىلىپ، ئۇنىڭدىن بىر كۆز چىقىرىپ، ئەمدى يىپنى ئۆزىمىزنىڭ كونا كىيىملىرىمىزدىن بىرەر پارچە رەختنى ئېلىپ، شۇنىڭ ئىچىدىن يىپلارنى چىقىرىپ، ئۇنى يەنە يىمىرىپ، يىپ قىلىپ، شۇلارنى قىلاتتۇق. تۈرمىدە يىپ، يىڭنە ياكى قەلەم-قەغەز، مۇنداق نەرسىلەرنى ئىشلىتىش قەتئىي، قەتئىي مۇمكىن ئەمەستى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەن داۋاملىق ھالدا ئۆزۈم ئاشۇ كۆڭلۈمدىكى ھېسسىياتلىرىمنى ئەڭ ئالدى بىلەن كاللامغا چۈشۈرۈۋالاتتىم. كاللامغا چۈشۈرۈۋېلىپ، بىر مىسرا، بىر مىسرا، بىر كۇپلېت، بىر كۇپلېت قىلىپ، مەن 3000 قۇردەك، مىسرادەك شېئىر يازدىم تۈرمىدە. 1000 قۇرى، 1000 قۇرى بۇ بىر داستاندى. تارىمدىن خەت دەپ يېزىلغان داستان بولىدىغان بۇ داستان بىر ياش ئالىي مەكتەپ ئوقۇغۇچىسى ئۇيغۇر قىزىنىڭكى تارىمىغا پالانغان ۋاقتى، 10 پارچە خەت ئارقىلىق شۇ داستاننى تۈگەتكەنمەن. ھەم بۇ داستان 1000 قۇردىن ئوشۇق بولغانلىقى ئۈچۈن ئۇنى بەزىدە تولۇق يادلاپ كېتەلمەي، شۇ دەۋردە بىزگە بېرىدىغان كىتابى شۇ ماۋزېدۇڭنىڭ سېسىق ئەسەرلىرى تۆت توملۇق كىتابى بولىدىغان. يەنى شۇ تۈرمە قائىدىسى بويىچە، شۇ ھەر بىر خەت، ھەر بىر سۆزنىڭ بېشىدىكى ھەرپنى تاللاپ، شېئىرلىرىمنى شۇ تۆت تومنىڭ ئىچىگە كىرگۈزۈۋەتتىم. ئەپسۇسكى، بۇ لىنبياۋ ۋەقەسى چىققاندىن كېيىن بىر كۈنى تاراق-تۇرۇق قىلىپلا يېرىم كېچىدە تۈرمىنىڭ، بۇ كامېرنىڭ ئىشىكلىرى ئېچىلدى. شۇنىڭ بىلەن بىزنى ھەتتا يالىڭاچ قىلىۋېتىپ، بەدەنلىرىمىزنى تەكشۈرۈپ، ئەڭ ئاخىرىدا بار كىتابلارنىڭ ھەممىسىنى ئەچىقىپ كەتتى. مېنىڭ يادقا ئالغان 2000 قۇر شېئىرىمنى مەن تۈرمىدىن ئەچىقالىدىم. 1000 قۇر داستانىم ئاشۇ كىتابقا يېزىلغانلىقى ئۈچۈن، ئىچىگە كىرگۈزۈلگەنلىكى ئۈچۈن ئۇ شۇنىڭ بىلەن يوقاپ كەتتى. ئۇنى قايتا ئەكسىگە كەلتۈرۈۋېلىشقا بەزى يېرىنى قىلالىدىم، بەزى يېرىنى قىلالمىدىم. ئەمدى مېنىڭ ئىجادىيىتىم مۇشۇنداق بىر ئىجادىيەت. تۈرمىدىن چىققاندىن كېيىنمۇ بىرەر قۇر شېئىرلارنى يازغان بولدۇم. 63-يىلى كەلگەن چاغدا ئوچۇق خەت يازغانلىقىمىز شىنجاڭ داشۆدە، ئاتالمىش شىنجاڭ داشۆدە پاش بولغاندىن كېيىن، مېنىڭ يېزىش ھوقۇقۇم ئېلىپ تاشلاندى. شۇنىڭ بىلەن مېنى ئۇ ياق، بۇ ياققا سۈرگۈنگە، ئەمگەكتە چېنىقىشقا، ئىدىيە ئۆزگەرتىشكە دېگەندەك سۆزلەر بىلەن ئۇ ياق، بۇ ياققا قىلىپ يۈردۈم. شۇنىڭ بىلەن مېنىڭ يازغان نەرسەممۇ جىق بولمىدى. ئەمدى ۋەتەندىن ئايرىلىپ، ئاۋسترالىيەگە چىقىش دەۋرىدە. سىزنىڭ ئەسەرلىرىڭىز ھەقىقەتەن، مەن سىزنىڭ ئەسەرلىرىڭىزگە قارىغان چاغدا ئۇيغۇر خەلقىنىڭكى تارىخىنى كۆرگىلى بولىدىكەنچۇ سىزنىڭ ئەسەرلىرىڭىزدىن. مەسىلەن، شېئىرلىرىڭىز بىر گۈزەلنى ياكى بىر ئاشىق، ئىشق توغرىلىق ئەمەس، پۈتۈنلەي ۋەتەن ھەققىدە، پۈتۈنلەي ۋەتەننىڭ غېمى، ئۇنىڭدىن كېيىن ۋەتەنگە جان كۆيدۈرۈۋاتقان شەخسلەر. شېئىرلىرىڭىزدىن بىر نەچچىسىنى مەن مەيەردە مۇنداق تەييارلىدىم. ئېكران كۆرۈنۈۋاتامدۇ؟ ھە، كۆرۈنۈۋاتىدۇ. ئۇنى، ئەۋەت، يوغاتالمىدىم، بۇنى قىلالمىدىم. ھە. شۇ شېئىرلاردىن قارايدىغان بولساق، بۇ شېئىرلارنىڭكى ھەممىسىدە باي يولىدا، مەسىلەن، باي يولىدا دېگەن شېئىرىڭىزدا، ئابىيام دەپ ئۆتۈپ كەتتىڭىز، 1960-يىللاردىكى ئاچارچىلىق پاجىئەسىنى يېزىپسىز. بۇمۇ بىر تارىخ. مۇشۇ تارىخ بىلەن مۇناسىۋەتلىك بىر شېئىر يازغان. بىر سىقىم توپراق، توپراقتىن، ۋەتەندىن ئايرىلىش. نازۇكنىڭ ۋىداسى، نازۇكۇم ھەققىدە، بۇمۇ تارىخىي بىر شەخس. ھايات ۋە ئۆلۈم، لىمۇتەللىپكە ئاتاپ يازغان شېئىرىڭىز، غۇلجا ئوبلاست تۈرمىسىدە. ئۇنىڭدىن كېيىن دولقۇنغا، بۇ بىزنىڭ شائىرىمىز دولقۇن ياسىن ئۇچقۇن ھەققىدە. ئۇنىڭدىن كېيىن كۆل بويىدا، ئىلتىجا، مەھبۇس ئايال، غۇلجا ئوبلاست تۈرمىسىدە مەھبۇسلارنىڭكى ئايالىنىڭ ئەھۋالى. بۇمۇ مېنى بەك تەسىرلىك ھېس قىلدىم، بۇ شېئىر ھەقىقەتەن بەك ياخشى يېزىلغانىكەن. ئۇنىڭدىن كېيىن ماناس بويىدا، كۈرەش يىللىرىنى ئەسلەتكەن 1944لەرگە ئاتاپ يېزىلغان شېئىركەن. كۆك مايكىلىق ئاي چولپان، بۇمۇ يېقىنقى تارىخىمىزدىكى ئىسىمسىز قەھرىمان. بۇ قىزىمىزنىڭ ئاقىۋىتىنى بىلمەيمىز. لېكىن مۇشۇ قىز ھەققىدىمۇ سىز شېئىر يېزىپسىز. ۋەتەن ھەققىدە قەسىدە ناھايىتى ھەجىملىك بىر قەسىدىكەن. ۋەتەن ھەققىدە زاتەن سىزنىڭكى ھاياتىڭىز ۋەتەنگە ئاتىلىپ كەتكەن بىر ھايات. كۆك كەپتەرگە مەدھىيە، بۇمۇ كۆك كەپتەرنىڭ يازغۇچىسىمۇ ئاقىۋىتى مەجھۇل، نۇرغۇن خىتاينىڭكى زىيانكەشلىكى بىلەن يوقىلىپ كەتكەن زىيالىيلىرىمىزدىن، ئەقىللىق ئىنسانلىرىمىزنىڭ بىرسى. پەقەت مۇشۇ شېئىرلارغىلا قارايدىغان بولساق، سىزنىڭ مۇشۇ 1954-يىلى شېئىر ئېلان قىلىشقا باشلاپسىز. شۇ ياش ۋاقتىڭىزدىن ھازىرغىچە ۋەتەننىڭ تەقدىرى بىلەن، مىللەتنىڭ تەقدىرى بىلەن بىرلىشىپ كەتكەن بىر ھاياتىڭىزنىڭ بارلىقىنى كۆرسىتىدۇ. ھەقىقەتەن، بۇنداق ياشاش ئاسان ئەمەس. ئۇنىڭدىن كېيىن مەيەردە يەنە كىتابلىرىڭىز بار، ھايات مەنزىللىرى، زىنداندىن ياڭرىغان ئوتلۇق سادالار، شەرقىي تۈركىستان، تۈرك دۇنياسىنىڭ قانىغان يارىسى، ئۇ تۈركچە كىتاب. شەرقىي تۈركىستان ۋەتىنىم مېنىڭ، ھىجران دەردى. بۇلارنىڭ ھەممىسىگە قارايدىغان بولساق، ھەقىقەتەن، سىزنىڭ ھاياتىڭىزنىڭكى ۋەتەن بىلەن چەمبەرچاس باغلىنىپ كەتكەنلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. مەن بەك تەسىرلەندىم، پۈتۈن بۇ شېئىرلارنى ئوقۇشقا تىرىشتىم ۋە بىر نەچچىسىنى بۇ يەردە كۆرسىتىشنى خالىدىم. سىزنىڭ ھاياتىڭىز ھەم ئىجاد بىلەن، ھەم خەلقىمىزنىڭ تەقدىرى بىلەن بىرلىشىپ كەتكەن بىر ھايات. سىز دېگەنگە ئوخشاش، ھەمدە نۇرغۇن ھېلىقى بىز بىلمەيدىغان، مەسىلەن، بۇ شېئىرلىرىڭىزدا، ئۇنىڭ رەسىملەردە، رەسىملەرنى مەن تەكرار كۆرۈپ چىقتىم. بۇ يەردە ھەممىسىنى كۆرسىتەلمىدىم، بەك جىق بولغاچقا. بىز بىلمەيدىغان، خەلقىمىز بىلمەيدىغان شائىرلار بىلەن مۇناسىۋەتلىكمۇ سىز ناھايىتى جىق لېكسىيەلەرنى قىلىپ، ئۇنىڭدىكى ھازىرقى تاراتقۇلارنىمۇ ناھايىتى ياخشى پايدىلىنىۋاتقان بىر تەرىپىڭىزمۇ باركەن. فېيسبۇكتا ئۇلار بىلەن مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى بېرىپ، بىزنى بۇ ئۇچۇرلار بىلەن تەمىنلەپ، شۇنداق قىلىپ كېلىۋاتىسىز. سىزگە كۆپ رەھمەت ئېيتىمەن. سۆزىڭىزنى بۆلۈپ قويدۇم، داۋاملاشتۇرۇڭ. رەھمەت، رەھمەت. ئەمدى مېنىڭ قولۇمدىن كەلگىنى شۇ. بۇ ئىجادىيەتلىرىمدىن باشقا مېنىڭ ۋەتەندىن چىققاندىن كېيىنكى ئاساسىي پائالىيەتلىرىم تەشكىلاتچىلىق بىلەن بولدى. 1985-يىلى مارتتا ۋەتەندىن ئايرىلىپ چىققاندىن كېيىن، مېنىڭ مەقسىتىم ھېلىقى، ئۇ تاغدىن بۇ تاغ ئېگىز، شۇنىڭ ئۈچۈن ئېگىز تاغقا چىقىمەن دېگەن ئوي بىلەن چىقمىدىم مەن ئاۋسترالىيەگە. ئاساسىي مەقسىتىم ئۆزەمنىڭ، بولۇپمۇ خەلقىمنىڭ خىتاي جاللاتلىرىدىن كۆرگەن كۈنلىرىنىڭ بىر ئىنتىقامىنى سۆزلەپ بولسىمۇ، بىر يەرلەردە سۆزلەپ، شۇنى دۇنياغا ئاڭلىتىپ بولسىمۇ بىر ئۆلۈپ كەتسەم مەيلىدى دېگەن مۇشۇ ئارمان بىلەن چىقتىم. شۇڭلاشقا مەن 85-يىلى ئاۋسترالىيەنىڭ ئادېلايدې شەھىرىگە كەلگەندىن كېيىن، قانداق قىلىپ مۇشۇ ئاۋسترالىيەدە بىر شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ بىر جەمئىيىتىنى قۇرۇش دېگەن نەرسە بىلەن، 85-يىلدىن 1992-يىلغىچە 7 يىل تەييارلىق قىلدىم. ئاۋسترالىيە جەمئىيىتىنى ئۆگەندىم. شۇنىڭ بىلەن بىرگە، ئامېرىكىدا ۋاشىنگتوندىكى غۇلامىدىن پاختا ئاكىمىز دېسەممۇ بولىدۇ، دوستۇم دېسەممۇ بولىدۇ. شۇ ئامېرىكا تۈركىستان جەمئىيىتىنىڭكى مۇھىم ئادەملىرىدىن بىرىكەن. ئۇنىڭدىن ئامېرىكا تۈركىستان جەمئىيىتىنىڭكى نىزامنامىسىنى ئالدۇردۇم. مېلبورندىكى تۈرك جەمئىيەتلىرىنىڭ ئىككى جەمئىيەتنىڭ نىزامنامىسىنى ئالدۇردۇم. ھەم شۇنىڭ بىلەن ئۆزەم شۇ قانداق قىلىپ بولمىسۇن بىر كونستىتۇتسىيە، ئاساسىي قانۇننى ئاۋسترالىيەدە شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىر جەمئىيىتىنى قۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلدىم. ھەم بۇ ھەرىكەت قىلغان چاغدا مەن ئەمەس، ماڭا ئوخشاش ئويلايدىغان سۆيۈملۈك ۋەتەنداشلىرىم، قېرىنداشلىرىم مېنىڭ يېنىمدا بولدى. كۆپچىلىك بىز 1992-يىلى 4-ئاينىڭ 25-كۈنى رەسمەن ئاۋسترالىيە تۈركىستان جەمئىيىتىنى قۇردۇق. كۆپ ئادەملەر سورايدۇ، نېمىشقا تۈركىستان ئاۋسترالىيە جەمئىيىتى قۇردۇڭلار دەپ. ئەمدى ئۇ دەۋردە شۇ ئادېلايدتا ياشايدىغان ئاساسەن تاتارلار كۆپرەك ئىدى، ئۆزبەكلەر بار ئىدى، ھازىرمۇ بار، ئۇيغۇرلار بار ئىدى. بىزگە قارىغاندا بۇ قېرىنداشلىرىمىزنىڭ سانى كۆپ ئىدى. شۇ كۆپچىلىكنىڭكى ئارزۇسى، تەشەببۇسلىرىغا نىسبەتەن بىز باشتا ئاۋسترالىيە تۈركىستان جەمئىيىتى دەپ جەمئىيەت قۇردۇق. كۆپچىلىكنى ئۆز ئىچىگە ئېلىش ئۈچۈن. 98-يىلغا كەلگەن چاغدا بىز ئەمدى ئادېلايدتىكى جەنۇبىي ئاۋسترالىيە پارلامېنتىنىڭ ئالدىدا تۇرۇپ نامايىش ئۆتكۈزمەكچى بولۇپ تۇردۇق. شۇ ۋاقتىدا جەنۇبىي ئاۋسترالىيە ئەمگەك پارتىيەسىنىڭكى ۋەكىلى تېررى روبېرتس دېگەن ئادەم نامايىشقا قاتناشقان. كىڭ ۋىليام سترىتتىن نامايىشلىرىمىز كېلىۋاتىدۇ. ئەمدى بايراقلار، ئۆزبېكىستاننىڭ بايرىقى بار، قازاقىستاننىڭ بايرىقى بار، تاتارىستاننىڭ بايرىقى بار، قىرغىزىستاننىڭ بايرىقى بار، بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ بايرىقى بار. مۇنداق ئېيتقاندا، بەش-ئالتە بايراقنى كۆتۈرۈپ كېلىۋاتىدۇ. بۇ ئادەم مەندىن سورىدى، بۇ نېمە دېگەن كۆپ بايراق دەيدۇ. ئەمدى تۈركىستان جەمئىيىتى بولغاندىكىن مۇشۇنداق ئىش قىلدۇق دېدىم. ۋاي، بۇ غەربىي تۈركىستاندىكىلەر ھەممىسى ھوقۇقىنى ئەپ بولدى. نېمە قىلىسەن ئۇلارنىڭ بايرىقىنى كۆتۈرۈپ، مەسىلىنى مۇرەككەپلەشتۈرۈپ؟ شەرقىي تۈركىستاندىكى داۋاسىنى قىلساڭلار بولدىغۇ بۇ يەردە، دەپ شۇنداق دېدى. شۇنىڭدىن كېيىن مۇشۇ سۆزنىڭكى ئىلھامى بىلەن كەچتە جەمئىيەتنىڭ ھەيئەت ئەزالىرىنى يىغدۇق. يىغىپ شۇنىڭ بىلەن جەمئىيەتنىڭ نامىنى ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتى دېگەنگە ئۆزگەرتكەن بولدۇق. شۇ 1992-يىلى ئىستانبۇلدا بىرىنچى قېتىملىق خەلقئارالىق شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى ئېچىلدى. ئەمدى ئۇ چاغدا بىز 4-ئاي، 5-ئايدا قۇرۇلغان بۇ جەمئىيەت ناھايىتى چوڭ ھەرىكەتلەرنى، پائالىيەتلەرنى قىلىۋەتتۇق. جەمئىيەت تۈركىيە، ياۋروپادىكى جەمئىيەتلەردىن كېيىن بىزنىڭ جەمئىيىتىمىز ئۈچىنچى جەمئىيەت بولۇپ قۇرۇلدى. شۇنىڭ بىلەن دۇنيادا بىرىنچى بولۇپ ئېتنىك ئۇيغۇر مەكتىۋى بىرىنچى بولۇپ شۇ 1991-يىلى قۇرۇلدى. 1992-يىلى 11-ئاينىڭ 15-كۈنى رەسمەن مەكتەپ بولۇپ ئاتالدى. بۇنىڭدا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭكى تۆھپىسى بار، يالغۇز مەن ئەمەس. بەختىيار بۆرە بار بۇ ئىشلاردا. مۇشۇنداق قىلىپ، بىز دۇنيادا بىرىنچى قاتار ئېتنىك مەكتەپنى قۇرغان ھەم شۇنىڭ بىلەن مەشرەپنى يولغا قويغان جەمئىيەتنىڭ بىرسى بولدۇق. ھەم شۇنىڭ بىلەن بىرگە، 1997-يىلى 9-ئاينىڭ ئوتتۇرىدىن باشلاپ ئاۋسترالىيەدە ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ سىياسىي باشپاناھلىق مەسىلىسىنى باشلىدۇق. شۇنىڭ بىلەن بۇ قاتاردا ناھايىتى كۆپلىگەن قېرىنداشلىرىمىز، ئۆزبەك، ئۇيغۇر دېگەندەك، تاتار دېگەندەك قېرىنداشلىرىمىزنىڭ تۇغقانلىرى قايتا ئاۋسترالىيەگە كەپ ئورۇنلاشتى. ئەمدى مۇشۇنداق پائالىيەتلەرنى باشلاپ قىلغانلىقىمىز ئۈچۈن، 1992-يىلى 12-ئاينىڭكى 12-كۈنىدىن 14-كۈنىگىچە ئىستانبۇلدا خەلقئارالىق شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى ئېچىلدى. بۇ مىللىي قۇرۇلتاينىڭكى، مەن شۇنى ئېيتىمەنكى، خەلقئارالىق شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىق دەرۋازىسىنى ئېچىپ بەرگەن بىرىنچى قۇرۇلتاي شۇ بولدى. ئوتتۇرا ئاسىيادىن شۇ ۋاقتىدا، مەسىلەن، بۇ ئابدۇرائۇپ مەخسۇم، زىيا سەمەدى، ھاشىر ۋاھىدى، يۈسۈپبەگ مۇخلىسوف، شۇنىڭغا ئوخشاش بىر قانچە كونا ئىنقىلابچىلىرىمىز، ھەتتاكى تۈركىيەدىن بارات ھاجىم بىرىنچى قاتارلىق ھەم ئىككىنچى قاتارلىق جۇمھۇرىيەتلەرنىڭ ئىنقىلابىغا قاتناشقان. ھۈسەيىن قارى ئىسلامى، بۇ ئادەممۇ شۇنداق ئادەملەر. شۇ ئادەملەر بىرىنچى قاتارلىق قۇرۇلتايدا قاتنىشىپ، قۇرۇلتايدا مېنى سىياسىي كېڭەشنىڭكى رەئىسلىكىگە سايلىغان بولدى. مەن بۇ قۇرۇلتايغا ھېچقاچان بىر نەرسە بولارمەن دەپمۇ كەلمىگەن. ئۆزۈم ناھايىتى ھەيران بولدۇم ھەم ھاياجانلاندىم. كۆپچىلىك ماڭا ئىشەنچ بىلدۈرگەنلىكى ئۈچۈن بۇ ۋەزىپىنى ئالدىم. ئەمدى بىر نەرسە، شۇ دەۋردىكى قۇرۇلتاينىڭكى مۇراجىئەتنامە، خىتابنامىسى چىقتى. بۇ خىتابنامە 12 ماددىلىق خىتابنامە. ئەمما لېكىن ھازىرقى ۋاقىتقىچە خېلى كۆپ ئادەملەر بەزىدە 10 ماددىلىق دەيدۇ، بەزىلەر 13 ماددىلىق دەيدۇ. بۇ نەرسىلەرگە، ئۆتكەن ئىشلارغا بىز مۇئامىلە قىلغان چاغدا رەسمەن دوكۇمېنتلار بولغاندىن كېيىن، شۇ دوكۇمېنتلار ئاساسىدا مۇئامىلە قىلىشىمىز كېرەك. شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ ئاساسىي مەقسىتى شەرقىي تۈركىستاننى خىتاي جاللاتلىرىدىن ئازاد قىلىپ، ئۈچىنچى قاتارلىق رېسپۇبلىكىنى قۇرۇشنى مەقسەت قىلغان. ئەمما لېكىن ئەمدى شۇ دەۋردىكى شارائىتلار تۈپەيلى، تۈركىيەدە بۇ قۇرۇلتاينىڭ مەركىزىنى ئورناتماقچى بولدۇق. ھەتتا مېنى ئاۋسترالىيەدىن كۆچۈرۈپ ئەكەلمەكچى بولدى. ئەمما لېكىن تۈركىيە ھۆكۈمىتى ئۇ يىغىنلارنى ئېچىشقا رۇخسەت قىلغان بىلەن ئۇنىڭغا ئىجازەت بەرمىدى. شۇنىڭ بىلەن تۈركىيەدە بۇ ئىش سۇغا چىلىشىپ قالدى. ئۇنى قىلىپ باقتۇق، بۇنى قىلىپ باقتۇق. شۇنىڭ بىلەن ئاخىرى 1998-يىلى مۇھەممەد رىزا بېكىن پاشام بار، ئابلىكىملەر بار، يەنە باشقا قېرىنداشلىرىمىز بار. شەرقىي تۈركىستان ۋەقپىسىدە شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى دېگەن مەركەز قۇرۇلدى. بۇنىڭغا مەن شۇ مىللىي مەركەزنى قۇرغۇچى ھەم ھەيئەت ئەزاسى بولۇپ قاتناشتىم. ئەمدى بۇ مىللىي مەركەزنىڭكى كۆپ ئىشلارنى قىلغان بولدى، لېكىن 1998-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى باش مىنىستىرىغا مەسئۇد يىلماز دەيدىغان ئادەم سايلاندى، چىقتى. چىققاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى، باشباقان بولدى. بۇ ئادەمنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا بولغان ناھايىتى سەلبىي بىر ئوبراز بىلەن چىقتى. تۈركىيە مەمۇرلىرىنىڭكى كۆك بايراقنى كۆتۈرۈشىگە يا شۇنىڭ يېنىدا تۇرۇشىغا، شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىق داۋالىرىغا قاتنىشىشقا رۇخسەت قىلىنمايدىغان يىغىن ئېچىشىغا ھەتتا. شۇنداق. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاخىرى ئۇنى بۇنى دېيىشىپ، شۇ چاغدا پاشاممۇ ناھايىتى جىق ھەرىكەت قىلىپ باقتى. ئەمما شۇنداق قىلغان بولسىمۇ، ئۇ مۇمكىن ئەمەس بولدى. چۈنكى دەۋلەت سىياسىتى تۈرك مىللىتىنىڭ مەنپەئەتىنى، تۈرك دەۋلىتىنىڭ مەنپەئەتىنى دېگەنلىكى ئۈچۈن ئۇ قېرىنداشلىق، دىنداشلىق دەيدىغان گەپلەر يوق بولىدىغان گەپ. يوق بولدى. شۇنىڭ بىلەن ئاخىرى بۇ مەركەزنى ئەمدى گېرمانىيە، ياۋروپا بىرلىكى، شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ رەھبەرلىرى بولغان بۇ ئەسقەرجان، ئاندىن ئاكىسى، بۇلار بىرلىشىپ مەركەزنى كۆچۈرۈش مەسىلىسىنى ميۇنخېنغا، شۇ نەرسىنى ئالدى، قارار ئالدى. شۇنىڭ بىلەن مەركەز ميۇنخېنغا كۆچۈرۈلدى. ئەمما لېكىن شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنىڭكى 1999-يىلى ئىككىنچى قېتىملىق قۇرۇلتايى 10-ئايدا ميۇنخېندا ئېچىلدى. بۇ ميۇنخېندا ئېچىلغان قۇرۇلتايغا قازاقىستان، ئوتتۇرا ئاسىيادىن نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز كەلدى. تۇرسۇن ئىسلام دەيمىز، قەھرىمان غوجامبەردى دەيمىز، سابىت ئابدۇراخمان دەيمىز، ئاياللاردىن دىلبىرىم سامساقوۋا ھەم شۇنىڭ بىلەن گۈلنۇر جالانوۋا دەيدىغان بىر ئادۋوكات سىڭلىمىز، ئۇلار كەپ قاتناشتى. قاتنىشىپ، ئىككىنچى قېتىملىق قۇرۇلتاينى ئاچتۇق. قۇرۇلتاينى ئېچىپ، قۇرۇلتاينىڭ نىزامنامىسىنى مۇزاكىرە قىلىدىغان ۋاقتىدا تالاش-تارتىشلارغا دۇچار بولدۇق. نېمە دېگەن چاغدا، شۇ قېتىمقى قۇرۇلتايدا، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىدىن دولقۇن ئەيسا، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىدىن ئەسقەرجان ھەم ئەنۋەرجان، شەرقىي تۈركىستان ئىنفورمېيشن مەركىزىدىن ئابدۇجېلىل قاراقاش قاتارلىق قېرىنداشلار بىلەن مۇزاكىرىلەشكەن ۋاقتىدا، ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىز شەرقىي تۈركىستان دېگەن نامغا قوشۇلمايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپ، ئەگەر بۇ نام ئۆزگەرمىسە، بۇ قۇرۇلتايدىن چېكىنىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، ئىلاجسىز شۇ يەردە قايتا مۇزاكىرىگە چۈشتۇق. ئەمدى بۇ قۇرۇلتاينىڭكى بىرەر قارار ئالالماي، قۇرۇلتاينىڭ مەغلۇپ بولۇشى خىتاي ئۈچۈن بىر توي. شۇنىڭ ئۈچۈن كۆپچىلىكنىڭ رازىلىقى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ ئارقىغا سكوپكىنىڭ ئىچىگە ئۇيغۇرىستان دېگەن ۋەتىنىمىزنىڭ ئىككىنچى بىر نامىنى قويدۇق. شۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى بولدى. بۇ ئىشلاردا ھاجى ياقۇپ ئانات ئاكىمىز بار، مەرھۇم. بۇ قۇرۇلتاي ميۇنخېندىكى دۇنيا ئۇيغۇر ياشلىرى جايلاشقان بىنانىڭ ئىككىنچى قەۋىتىدە يىغىن ئېچىلغان كىچىك زالدا. ھازىرغىچە ئېسىمدە تۇرىدۇ. بىرىنچى قاتار شۇ ۋاقتىدىكى قۇرۇلتاي رەھبەرلىكىگە ئاياللىرىمىزدىن دىلبىرىم سامساقوۋا بىلەن گۈلنۇر جالانوۋالار قۇرۇلتاينىڭ رەھبەرلىك گۇرۇپپىسىغا كىرگەن ئىدى. ئىككىنچى قۇرۇلتايدىن كېيىن 2001-يىلى، يەنە 10-ئاي ۋاقتىدا ياۋروپا پارلامېنتىدا شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى ئېچىلدى. ئۈچىنچى قېتىملىق. بۇ قۇرۇلتايمۇ ناھايىتى ياخشى ئېچىلغان بولدى. بۇ ۋاقتىدا ئەنۋەرجان شۇ قۇرۇلتاينىڭكى رەئىسى. بۇ قۇرۇلتايلار شۇنداق ئۆتتى. ئۆتۈپ، قۇرۇلتايدىمۇ ياخشى قارارلارنى قوبۇل قىلدۇق. ئاخىرى ئۇ يەردىن قايتتۇق. قايتقاندىن كېيىن بىزنىڭ بۇ قۇرۇلتاي بىلەن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى ئوتتۇرىسىدا سۆھبەتلەر، دىيالوگلار ئېلىپ بېرىلىپ، شۇنىڭ بىلەن 2004-يىلى 4-ئاينىڭ 6-كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دۇنياغا كەلدى. بۇ قۇرۇلتاينىڭكى رەئىسى بۇ ئەيسا ئەپەندىمنىڭ ئوغلى ئەركىن ئەپەندى بولدى. ئانىڭدىن كېيىن رابىيە قادىر خانىم بولدى، 2005-يىلى. شۇنداق بولغاندىن كېيىن بۇ چاغدىكى بەزى بىر ئۆزگىرىشلەر مەسىلىسىنى ئېيتساق، شۇ دەۋرنىڭكى ماكان، زامان شارائىتىغا نىسبەتەن قۇرۇلتاي مېنىڭچە ئارقىغا چېكىنگەن بولدى. ئاساسەن ئىنسان ھەقلىرى مەسىلىسى بىلەن ياۋروپادا ئىش باشلىدى. مۇنداق قىلمايمۇ ئۇ چاغدا ئىش قىلىش قىيىن ئىدى. ئەمدى ھازىرقى ۋاقىتتا مۇنداق ئويلىساق، بۇنى توغرا ئويلاش كېرەك. ئەمدى چۈنكى ھەر قانداق سىياسەت ماكان زامان بىلەن بىرلەشمىسە، ئۇ سىياسەت بولمايدۇ. مۇنداق ئېيتقان چاغدا. توغرا. شۇنىڭ ئۈچۈن بەزى قېرىنداشلىرىمىز بۇ مەسىلىلەرنى تۇتۇۋېلىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھەددىدىن ئارتۇق ھېلىقى ئۆكتىچىلىك بىلەن ئەمەس، دۈشمەنلىك بىلەن ھۇجۇم قىلىدىغان ئەھۋاللار بار. مەن بۇنى قوبۇل قىلمايمەن. ئەپسۇس. شۇنىڭ ئۈچۈن ئاخىرى بىز ئەمدى ئىدىيە تەرەپتىكى بەزى ئەھۋاللاردا پەرق بولغانلىقىمىز ئۈچۈن 2004-يىلى 14-سېنتەبىر ئامېرىكىنىڭ ۋاشىنگتون شەھىرىدە ئامېرىكىدىكى شەرقىي تۈركىستان ئازادلىق مەركىزى، شۇ ۋاقتىدا بۇ ئەنۋەر يۈسۈپ ئەپەندى شۇ تەشكىلاتنىڭ باشلىقىكەن. بۇ تەشكىلاتنىڭ مەيدانغا كېلىشىدىمۇ بىزنىڭ ۋەتەنپەرۋەر ئىككى ئاكىمىزنىڭ ناھايىتى چوڭ رولى بولدى. شۇلارنىڭ ئىقتىسادى بولدى. بۇ ھۈسەيىن قارى ئىسلامى بىرسى، ئىككىنچىسى ئابدۇقادىر ئەخمەت ھاجىم، لەقىمى تەتەي. شۇ ئىككى ئاكىمىزنىڭكى سەۋەبى بىلەن شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى قۇرۇلغان بولدى. ئەمدى بۇ بىر قۇرۇلۇش، چوڭ بىر ھادىسە بولدى. لېكىن بىز مىللىتىمىزنىڭكى تارىختىن بۇيان بىر ئۆتكۈزۈۋاتقان خاتالىقلىرى بار. نېمە دېسە، بىر ئىشلارغا كەلگەن چاغدا ئازراق شەخسىيىتىمىز زىيانغا ئۇچراپ قالسا، ھېچقاچان ئۇنىڭغا چىداپ تۇرالمايمىز. ۋەتەن، مىللەت مەسىلىسى بىر يەرلەردە قالىدۇ. ئەمدى 2001-يىلىدا ئۆزۈڭلار بىلىسىلەر، بۇ سېنتەبىر ۋەقەسى چىقتى. شۇنىڭ بىلەن سېنتەبىر ۋەقەسىدە بۇ سەئۇدى ئەرەبىستاندىن بۇ ئادەملەر كېلىپ، ئامېرىكىدا ئۇنداق بىر جەمئىيەتنى قۇرۇپ، سۈرگۈن ھۆكۈمىتىنى قۇرۇش مەسىلىسى بىر مەسىلە بولدى. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئاكىلىرىمىز كېلەلمىدى. بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ ئىچىدە قۇرۇلۇپلا زىددىيەتلەر باشلىنىپ كەتتى. مەن بۇ يەردە بىرەرسىنى قارىلاپ، يامانلاپ بىر نەرسە دېمەكچى ئەمەس. مېنىڭ دەيدىغان بىر نەرسەم، بىزنىڭ مىللىتىمىز پىشمىغان مىللەت. مىللەتتە سەۋىيە يوق. دۆلەت قۇرۇش ئۈچۈن، بىر ھاكىمىيەتنى قۇرۇش ئۈچۈن ئالدى بىلەن مىللەت ئۆزى شۇ دۆلەت قۇرۇشقا، ھۆكۈمەت قۇرۇشقا قابىلىيەتلىك ساپاغا ئىگە بولۇش كېرەك. ئۇ نەرسە بولماي تۇرۇپ، ئۇ ھۆكۈمەت تەشكىل بولمايدۇ. بولغان تەقدىردىمۇ ئاخىرغىچە چىقالمايدۇ. مەن بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتتە 2004-يىلى سېنتەبىردىن تارتىپ 2015-يىلى توكيودا ئېچىلغان شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ يەتتىنچى قۇرۇلتىيىغىچە رەئىس جۇمھۇرلۇق ۋەزىپىسىنى ئادا قىلغان بولدۇم. ئەمما لېكىن مېنىڭ 30 يىللىق تارىخقا ئىگە شېكەر كېسىلىم بولغانلىقى ئۈچۈن، يېشىمنىڭ چوڭىيىپ قالغانلىقى ئۈچۈن، مەن شۇنى ھېس قىلدىمكى، بۇ ۋەتەن مىللەتنىڭ ئىشىنى قىلىش ئۈچۈن، بىر سۈرگۈندىكى ھۆكۈمەتكە باشلىق قىلىش ئۈچۈن، مەن ئۇ چاغدىكى مېنىڭ سەۋىيەم، تەن سالامەتلىكىم مۇۋاپىق كەلمەي قالدى. شۇنى سەزگەنلىكىم ئۈچۈن مەن شۇ چاغدىكى ھۆكۈمەتنىڭكى پارلامېنت رەئىسى بولغان دوستۇم پروفېسسور دوكتور سۇلتان مەخمۇت بىلەن شۇنىڭغا مەسلىھەت سالدىم، مەن بۇ ئىشتىن قالاي ئەمدى. بولسا بىر قابىلىيەتلىك ياشلاردىن بولسۇن دېيىشتۇق. شۇنىڭ بىلەن ئاخىرى مەن قالىمەن دېگەندىن كېيىن سۇلتان مەخمۇت ئومۇمەن ئىستېپا بېرەي دېدى. شۇنىڭ بىلەن ئىستېپا بەردۇق. ئەمدى بۇنىڭدىن بۇرۇن كانادادا بىر يىغىن ئېچىلدى. بۇ يىغىندا مۇشۇ سۈرگۈندىكى ھۆكۈمەت مەسىلىسىدە مەن ئۆزۈم ئىستېپا بېرىش مەسىلەم دېگەندىن كېيىن، بۇلار قۇرۇلتايدا كۈتكىن دېدى. شۇنىڭ بىلەن مەن ۋاقتىنچە خىزمەتتىن قول ئۈزۈپ، ئاتاقلىق شائىرىمىز ئەخمەتجان ئوسمان شۇ چاغدا شۇ ھۆكۈمەتنىڭكى مۇئاۋىن باش مىنىستىرلىرىنىڭ بىرى ئىدى. شۇنىڭدىن كېيىن مەن قېرىنداشلىرىم ئوتتۇرىسىدا بۇ رەئىسلىك مەسىلىسىنى كىمگە بېرىش ھەققىدە ئۆزۈم جىق ئويلاندىم. ئويلىنىپ قارىسام، ئەمدى ئەخمەتجاننىڭ سىياسىي تەرەپتىن، ئابرۇي ۋە باشقا جەھەتلەردىن ئېيتقان چاغدا شۇ خىزمەتكە مۇۋاپىق كېلىدىغان بىردىنبىر ئادەم ئىكەنلىكىنى ھېس قىلدىم مەن شۇ ۋاقتىدىكى شارائىت بىلەن. ئاخىرى ئەخمەتجاننى ۋاقىتلىق پىرېزىدېنت قىلىپ سايلاندۇق. شۇنىڭ بىلەن مەن مۇنداق ئېيتقاندا تەشكىلاتچىلىقتىن شۇ 2015 يەتتىنچى قۇرۇلتايدىن تارتىپ ئۈزۈل-كېسىل قولۇمنى ئۈزدۈم. ئەمما ئۈزگەن بىلەن مېنىڭ يۈرىكىم، مېنىڭ ۋۇجۇدۇم شەرقىي تۈركىستانلىق، شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىم بىلەن، بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن، بىر ئۇيغۇر دۆلىتىنى قۇرۇش، شۇنىڭغا خىزمەت قىلىش ھېسسىياتى بىلەن ياشاۋاتىمەن. ماڭا يەنە بىر نەرسىنىڭ كېرىكى يوق. مېنىڭ يېشىم بىر يەرگە باردى. ئەمدى بولسا قولۇمدىن كەلگەن ئىشنى ھازىرقى ۋاقىتتا مۇشۇ تەشكىلاتلىرىمىزنىڭ ئىچىدە قايسى تەشكىلات ياخشى قىلىۋاتقان بولسا، شۇنىڭغا ئەزا بولمىساممۇ، شۇنىڭغا ياردەم قىلىش، قوللاش، ھېچ بولمىسا دۇئا قىلىش. مۇشۇ پوزىتسىيەدە تۇرۇپ كېلىۋاتىمەن. بەزى قېرىنداشلىرىمىز بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەت ياپونىيەدە يىغىن ئېچىلغاندىن كېيىنلا ئەھۋاللار باشقىچە ئۆزگەردى. ئۆزگىرىپ، گوياكى رەھبەرلىكنى قولىغا ئالسا، ئالەمنى مالەم قىلىۋېتىدىغان، تاغنى تالقان، باغنى بوستان قىلىۋېتىدىغان مۇشۇنداق بىر ئەلپاز بىلەن كەلدى. لېكىن ئەپسۇسكى، مىڭ ئەپسۇسكى، سۈرگۈندىكى بىر ھۆكۈمەت ھازىر ئالتە-يەتتىنى تۇغۇۋەتتى. بۇ تۇغۇلغانلارنىڭ ھېچقايسىسى ھازىرغىچە تېخى كېرەككە كەلگىنى يوق. ئەمدى مۇشۇنداق بىر شارائىتتا مەن بىر نەرسىنى دەي. مەن ھازىر بىر خالىس ئادەم. قايسى تەشكىلات ۋەتەن مىللىتىم ئۈچۈن، مېنىڭ مىللىتىمنىڭ مۇستەقىللىقى، ئەركىنلىكى ئۈچۈن ئازراق خىزمەت قىلسا، نەتىجە ياراتسا، مەن شۇنىڭ يېنىدا. مەن بىر نەرسە قىلىپ كېتەلمەيمەن ھازىرقى ئەھۋالىمدا. دۇئا قىلىمەن ھېچ بولمىسا. قوللاپ قۇۋۋەتلەيمەن. ھە، ئۇنىڭغا يولىغا قارشى تۇرۇپ، پۇتىغا ئېسىلىۋېلىپ، ماڭغۇزماي، ئۆكتىچىلىك تونىنى كىيىۋېلىپ، توسقۇنلۇق قىلىدىغان ئىشنى مەن ھەرگىز قىلمايمەن. چۈنكى ۋەتەندە ئەھۋاللارنى بىلمەيدىغان بىز. ئاۋسترالىيەگە چىقتىم، ھازىر 30 نەچچە يىل بوپتۇ. ئاۋسترالىيەنىڭكى پارلامېنتىنىڭ، ئاۋسترالىيەدىكى ئىككى پارتىيەنىڭ ئەھۋاللىرىنى كۆرۈپ تۇرىمىز، ئاڭلاپ تۇرىمىز. بۇ يەردىكى بىر دېموكراتىك تۈزۈمنى كۆرۈپ ھەيران، ھەيران بولىمەن. بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ۋەتەندىن چىققىنىمىزغا ئالدىمىزغا 30-40 يىل بولۇپ كەتتى. ھازىرغىچە دېموكراتىك دۇنيانىڭ ئازراق بولسىمۇ پۇرىقى، ئازراق تەسىرى ئۆتمىگەن ئادەملەر خېلى كۆپ. مەن شۇنىڭغا قاراپ ئىنتايىن ئېچىنىمەن. روھىم شۇنداق چۈشىدۇ بەزىدە. ئەمما لېكىن ئىنسان ئۈمىد بىلەن ياشايدىغان نەرسە ئىكەن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مەن يېقىندىن بۇيان بەزى بىر تالاش-تارتىشلار بولىدۇ، بولۇۋاتىدۇ. بۇ ئەمدى ئىنسان بولغاندىن كېيىن سىياسىي پارتىيەلەر ئوتتۇرىدا بولۇشقا تېگىشلىك. مەسىلەن، بىز ئاۋسترالىيە پارلامېنتىنىڭ يىغىنلىرىنى كۆرىمىز. يىغىنلىرى شۇنداق مەدەنىي، چىرايلىق، سىپايىلىق بىلەن ئۆتىدۇ. مىستېر دېسە مىستېر. ھە، دەپ، بۇ پارتىيەلەرنىڭ ئۆكتىچىلىكى بىر-بىرىنى دۈشمەن كۆرۈش ئەمەس. بىر-بىرىنىڭ قىلالمىغان ئىشلىرى بولسا، شۇنى ئېيتىپ تولۇقلاش. بۇ ئۆكتىچىلىك ئەمدى. ئەمما لېكىن بىزدىكى بۇ ئۆكتىچى دەپ قويۇۋاتقانلار بىر تەشكىلاتنى ئاغدۇرۇۋەتمەكچى بولىدۇ. ھەتتاكى مۇشۇ مېدىيەلەردە ئوتتۇرىغا قويىدۇ. ئاۋۋال رەئىسىنى ئاغدۇرۇۋېتەمدۇق، ئاۋۋال تەشكىلاتنىڭ ئۆزىنى ئاغدۇرۇپ. ئەمدى ھازىرقى ۋاقىتتا مۇنداق ئويلاپ قارىساق، ۋىجدانەن، ئىنساپ بىلەن ئويلاپ قارىساق، ھازىرقى شەرقىي تۈركىستان داۋاسىنى ئەپ كېتىۋاتقانلار كىملەر دېسە، مەن ئوچۇقىنى ئېيتىمەن مەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، قۇرۇلغان ۋاقتىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەمەس ھازىر. دۇنيا ئۆزگەردى، دۇنيانىڭ يېڭىلىقلىرىنى تولۇق بولمىسىمۇ، مەلۇم مىقداردا ئۆزىگە قوبۇل قىلىپ، ئۆزىنى ئىسلاھ قىلغان بىر تەشكىلات. ھازىر ئەمدى خەلقئارادىكى شەرقىي تۈركىستان داۋاسىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىسىز كىم پەرەز قىلالايدۇ؟ پەرەز قىلالمايدىغان ئادەملەر بولسا، ھەقىقەتنى كۆرگۈسى كەلمەيدىغان ئادەملەر دەپ ئويلايمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن باشقا يەنە بىر تەشكىلات بارمۇ؟ ئەگەر شۇنداق بولغان تەقدىردە مەيلىدى. ھا تەشكىلات بولمىسا، ما تەشكىلاتنى قىلساق دەپ. مەن 30 يىللىق، 30 نەچچە يىللىق تەشكىلاتچىلىق تەجرىبەمدە شۇنى كۆردۈمكى، بىر تەشكىلاتنى قۇرۇپ، ئۇنى ئاياققا تۇرغۇزۇش ئۈچۈن 10 يىلدىن 15 يىلغىچە ۋاقىت كېتىدۇ. شۇ تەشكىلات تۇرالىسا تۇرىدۇ يەنە، تۇرالمىسا يوقىلىدۇ. ھەم مۇشۇنداق بىر ئەھۋالدا ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دۇنيا سەھنىسىگە چىقتى. مەيلى رابىيە خانىم بولسۇن، مەيلى دولقۇن ئەيسالار بولسۇن، يەنە باشقىلار بولسۇن، شۇ ئىشلاردا شۇ كىشىلەرنىڭ قان تېرى بار، ئەمگىكى بار. ھازىرمۇ مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ناھايىتى چوڭ خەلقئارا ئىشلارنى قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ بىلەن مۇنداق ئېيتقان چاغدا، شۇنچە ياخشى ئىشلارنى قىلىۋاتقان تەشكىلاتنى بىرەر ئىككى ئېغىز سۆز بىلەن، ھە، ئۇنى كوكۇلىسىدىن تۇتۇۋېلىپسە، يوقىتىمەن دەپ. ۋاي، يوقاتساڭ يەنە قايسى تەشكىلات بار؟ كىم قىلىدۇ شۇ ئىشنى؟ قاچان قىلىدۇ؟ ۋەتەندە دەريالاپ قان ئېقىۋاتىدۇ. قانداق بولسۇن، دۇنيانىڭ سەمىگە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەر مىنۇت، ھەر سائەتتە ۋەتەندە بولغان پاجىئەلەرنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئامېرىكا ھۆكۈمىتى، مەن مۇشۇنچىلىك بوپتىمەن تارىخىمىزدا، شەرقىي تۈركىستان ھەققىدە مانا قارار چىقاردى. خىتايلار ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ دەپ. ئىككىنچى، مانا ھازىرقى ۋاقىتتىكى ئولىمپىك. ئويلاپ بېقىڭلار. 80-يىللىرى بولغان ئولىمپىكلاردا خىتايلار قانداق ئىدى؟ ھازىر 24، 25 مەملىكەتنىڭكى غالچى مەملىكەتلەرنىڭ، مۇسۇلمانلار ئىچىدىكى مۇرتەت دۆلەتلەرنىڭ، مۇرتەت تۈرك دۆلەتلىرىنىڭ ئۆز قېرىنداشلىرىنىڭ قېنىنى يەپ، قېنىنى ئىچىپ، گۆشىنى يەۋاتقان خىتاي فاشىستلىرىنىڭ قۇيرۇقى بولۇپ ياشاۋاتقانلاردىن ۋەكىللىرى قاتناشتى. ئەمدى مۇشۇنداق ئەھۋالدا مىللەت ئىنتايىن چوڭقۇر بىر بۆھرانغا چۈشكەن ۋاقتىدا، ئەمدى ئۇيغۇر دېگەن مۇشۇ مىللەت بىر-بىرىگە ياردەم قىلمىسا، ئاللادىن باشقا كىم ياردەم قىلدى ھەم ياردەم قىلىۋاتىدۇ؟ كىم قىلىۋاتىدۇ ياردەمنى؟ بەزى قېرىنداشلىرىمىز نەسارالار. ئەمدى كېلىپ نەسارالارنىڭ ياردىمىنى ئالامدۇ دەيدۇ. ۋاي، مۇشۇ نەسارالارنىڭ ياردىمىنى ئالماي 100 يىللاپ ئۆتۈپ كەتتى. ھە؟ ئاخىر نېمە بولدۇق؟ قېنى ئۇ مۇسۇلمان ئەرەبلەر، قېنى ئۇ مۇسۇلمان تۈركلەر؟ ھېچقايسى كەلمىدى. خىتاي بىلەن تەڭ چوشقا گۆشىنى يەپ، راھەتلىنىپ كېتىپ بارىدۇ. ئەمدى مېنىڭ بەزى گەپلىرىم بەلكىم بەزى ئادەملەرگە قاتتىق تېگىشى مۇمكىن. بۇ ئەمدى ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بىر نەرسىنى كۆتۈرۈۋاتىدۇ دەيدىغان گەپلەرنى قىلىدۇ. بىزنىڭ ئۆكتىچىلىرىمىزدىن ناھايىتى جىق ئاڭلاپ كەتتىم. بىر ئىنسانىي مۇسۇلمانلىق، ئۇيغۇرلۇق پەزىلەت يوق. ئۆزىنى ئۆزىچە مۇناپىق، ساتقىن دەيدىغان گەپلەر بىلەن تىللايدىغانلارنى تىللاپ، رەزىلنى چىقىرىپ، ھەتتا ئۆلۈپ كەتكەن ئاۋۇ تۈرمىلەردىكى ئۆلۈپ كەتكەن، قەبرىلىرى خىتايلار تەرىپىدىن بۇزۇلۇپ چېچىلىۋاتقان ئاشۇ ئەرۋاھلارنىمۇ جىم ياتقۇزماي، شۇلارنى تىللايدۇ. ھەي، قېرىنداشلىرىم، ئۇيغۇر قېرىنداشلىرىم، ئىنساپ بولسۇن، ئىنساپ بولسۇن. ئىنساپ بولمىسا، بىز يەنە نېمە قىلىمىز، نەگە بارىمىز؟ بىزگە ئۆزئارا دۈشمەنلىكنىڭ ھېچ ھاجىتى يوق. دۈشمەن بىزنىڭ ئەبەدىل ئەبەد، بۇنىڭدىن كېيىنمۇ بولىدىغان دۈشمىنىمىز خىتاي جاللاتلىرى. مەن داۋاملىق سۆزۈمدە ئەجدادى، ئەۋلادى، يېغى دۈشمىنىمىز دەپ خىتاينى شۇنداق دەپ ئاتايمەن. ھازىرغۇ، ھازىر دۈشمىنىمىز. كېلەچەكتە دۆلەتنى قۇرۇپ بولغاندىن كېيىنمۇ شۇ خىتاي يەنە بىزنىڭ دۈشمىنىمىز. دۇنيانىڭ ئەزەلىي ۋە ئەبەدىي. ھە، دۇنيانىڭ خاتالىقى شۇ بولدىكەن، خىتاينى ئادەم قاتارى كۆرىدۇ. مەن ئۇنداق ئەمەس. خىتاي ئادەم ئەمەس. خىتاي ئادەم بولسا، ئادەم گۆشىنى يېمەيدۇ. ئادەمنىڭ قېنىنى ئىچمەيدۇ. ھازىر شى جىنپىڭ دېگەن جاللات 9-10 مىليون ئۇيغۇرنىڭ قېنىنى ئىچىپ بولدى. قېرىنداشلىرىم، بىز ئۇ پاجىئەلەرنى، ئۆلگەنلەرنى كۆرمىدۇق. خۇدايىم بۇيرۇسا، ئەتىگۈن كۆرىمىز. مەملىكەتنىڭ ئىچىگە بارىمىز. خۇشاللىقتا بارىمىز، لېكىن ئۇ پاجىئەلەرنى كۆرۈپ، ئاڭلاپ، ئۆزىمىز قانداق ياشايدىغانلىقىمىزنى ھېس قىلالمايمىز. مەن ئەمدى يېشىم بىر يەرگە باردى، بىر پۇتۇم گۆردە، بىر پۇتۇم يەردە. بەلكىم ئۇ كۈنلەرنى كۆرىمەن يا كۆرمەيمەن. مېنىڭ بىر دەيدىغىنىم، مېنىڭ باشقا مۇددىئايىم يوق. شەيتاننىڭ ئاساسىي ھىيلىسى كۆرەلمەسلىك، ھەسەت. بۇ شەيتان نەگە بارسا شۇ ھەسەت بىلەن ياشايدۇ. ھازىر بىزنىڭ مىللىتىمىزدىكى بۇ ھەسەتخورلۇقنى ئېيتىپ، ئېيتىپ تۈگەتكىلى بولمايدۇ. ھەتتا يېقىن قېرىنداشلىرىدىن، يېقىن دوستلىرىدىن ھەسەت بىلەن دۈشمەنلىك قىلىشىدۇ. بۇ ئەمدى بىر پاجىئەنىڭ ئىچىدە مەزلۇم مىللەت بولۇپ تۇرغان بىر خەلقنىڭ، مىللەتنىڭ قىلىدىغان ئىشى ئەمەس. بولسا بىز ئۆزئارا قۇچاقلىشايلى، مۇھەببەتلىشەيلى، دوستلىشايلى. ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ ئانىسى بىر. شۇ قوش ئەمچەكنى ھەممىمىز تەڭ ئېمىپ چوڭ بولغان مۇشۇ دەۋرگە كەلدۇق. يەنە نېمە بار بىزنىڭ تالىشىدىغان؟ تالىشىدىغان نېمە قالدى؟ بىر ۋەتىنىدىن، مىللىتىدىن ئايرىلغان خەقنىڭ نېمىسى بار يەنە؟ نېمىسى قالدى ھازىر؟ نېمىسى قالدى؟ كۆڭلۈم بەزى ۋاقتىدا قاتتىق ئۆزى ئازابلىنىپ كېتىدۇ. نېمە دېسە، مۇشۇ يېقىنقى تالاش-تارتىشلار. مەن بۇ تالاش-تارتىشلاردا پالاننىڭ توغرى، پۇستاننىڭ توغرى. مەن جاج ئەمەس. مەن سوتچى ئەمەس، ئۇنى قىلمايمەن. ھەم قېرىنداشلىرىم، سەن ئۇنداق، سەن مۇنداق دېمەيمەن. مېنىڭ ھازىرقى ۋاقىتتىكى بىردىنبىر قېرىنداشلىرىمدىن سورايدىغىنىم، توختىتىڭلار. بۇ پەسكەش، بەدنام ماجىرالارنى توختىتىڭلار. بىزار بولدۇق مۇنداق ئېيتقان چاغدا. ھازىر شۇنداقلا بىر نەرسە چىققاندىن كېيىنلا ئاڭلىغۇم كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىندىجېنىس دەمدۇ، يەنە بىرسى دەمدۇ، ئۇنىڭ نېمە يوق. دۇنيا بارغۇ، بىرىنچى ئاللا، ئىككىنچى ئامېرىكا، مۇشۇ غەرب دۆلەتلىرىنىڭ قولىدا چۆگىلەيدۇ، چۆگىلەۋاتىدۇ. مەن شۇنداق دەيمەن، ئاشۇ ئافرىقىنىڭ جاڭگاللىرىدا مايمۇنلار بار. ھە؟ شۇلار توپ بولۇپ ياشايدۇ. ۋاقتى كەلسە، دۇنيا سىياسىتى شۇ مايمۇنلارنى بىر دۆلەت قىلىپ قويىمەن دېسە، قىلىۋېرىدۇ. بىز كۆردۇق، تارىختىن بىلدۇق. نۇرغۇن دۆلەتلەر دۇنيا سىياسىتى تۈپەيلى يوقاپ كەتتى. نۇرغۇن دۆلەتلەر، يوق دۆلەتلەر، مىللەتلەر دۆلەتلىك بولدى. ئەي قېرىنداشلار، ئەقىللىق بولايلى. ھازىر قولىمىزدا بىر 50 كىشىنىڭ قورال تۇتقان ئادىمىمىز يوق بىزنىڭ. مۇشۇنداق بىر ئەھۋالدا يوغان سۆزلەپ، يوغان قالپاقنى كىيىۋېلىپ، ئۇنى دەپ، بۇنى دەپ بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىدىغانغا ھېچكىم بىزگە ھوقۇق بەرمىگەن. قولىمىزدا بىرەر يۈز مىڭ كىشىلىك ئارمىيىمىز بولغان بولسا، خىتاينىڭ چېگرىسى ئەتراپىدا تۇرغان بولساق، ياكى چېگرىمىزنىڭ بىر بۆلچىكىنى ئازراق يەرگە ئىگە بولغان بولساق، بۇ ئىشلار باشقا ئىشتى. قانداق قىلىمىز؟ بۇرۇنقى ۋەتەن يوق، بۇرۇنقى مىللەت يوق ھازىر. قانچىلىك ئادىمىمىز قالدى، ئۇنى بىلمەيمىز. ئەمدى دۇنيادا مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئۆزىمىزنىڭ مۇستەقىللىق پىرىنسىپلىرىدىن تانماي، مىللىتىمىزنىڭ ئەركىنلىكىدىن تانماي، بىر پايدىلىنىدىغان يەرلەر بولسا پايدىلىنايلى. كىرىدىغان يوچۇقلار بولسا كىرەيلى. ئاشۇنداق قىلىپ، ما يوقاۋاتقان مىللەتنى ساقلاپ قېلىشقا تىرىشايلى دەيدىغان مېنىڭ قېرىنداشلىرىمغا ئېيتىدىغان مۇشۇ بىر يۈرەك سۆزۈم بار. بۇ تۈپەيلى ما قېرى ئوغرى، تاز ئوغرى ئۆتكەندە بىر دېدى، دوختۇرخانىغا كىرسە بوپتىكەن، پالان يەرگە كىرسە بوپتىكەن دەپ. نېمە دېسەڭلار دەپ. ئۇنى كۆڭۈللىرىگە ئېلىپ كەتمىسىلە، ئەۋەت. ناھايىتى توغرا، ناھايىتى يۈرەك سۆزلىرىڭىزنى دېدىڭىز. توغرا دەيسىز. بۇ بىر مىللەتنىڭكى بىر نەتىجىگە ئېرىشىشىدە، بولۇپمۇ بىزگە ئوخشاش مىللەتلەرنىڭ بىر نەتىجىگە ئېرىشىشىدە، زامان، ماكان، ئۇنىڭدىن كېيىن پۇرسەت. زامان، ماكان دېدىڭىز. پۇرسەت ناھايىتى مۇھىمكەن. بىز نۇرغۇن پۇرسەتلەرنى قولدىن بېرىپ قويدۇق. نۇرغۇن، نۇرغۇن قېتىم ئۆزىمىز بەلكى ناھايىتى دۇنيادىن بىخەۋەر قالغانلىقىمىز ئۈچۈن پۇرسەتلەرنى قاچۇرۇپ قويدۇق. خەلقىمىز ئۇخلاپ ياتتۇق ئەمدى. مەنمۇ شۇنىڭ ئىچىدىغۇ. شۇنداق بوپتىمىز. پۇرسەتلەرنى ئۆتكۈزۈپ قويدۇق. ئەمدى ھەقىقەتەن ھازىرقى ئەھۋال باشقا بىر باسقۇچقا ئۆتتى. بىر مىللەت ئەمدى يوق بولۇپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. پۈتۈنلەي ئۇ يەردە نېمە ئىشلارنىڭ بولۇپ كېتىۋاتقانلىقىنى ھازىر ئۇقمايمىز، ھېس قىلىمىز. ھەممىمىزنىڭ يۈرىكىمىز قان يىغلاۋاتىدۇ. مۇشۇ شارائىتتا ئەمدى ئىتتىپاقلىشىش، ئۆملۈك ناھايىتىمۇ مۇھىم. سىز دېگەنگە ئوخشاش، ھەممىمىز ھەقلىق، ھەممىمىز ھەقلىق ئىسياندا. نېمە ئۈچۈن بىرلىشەلمەيمىز؟ نېمە ئۈچۈن بىرلىشەلمەيمىز؟ بىرسى ئازراق بىر ئىش قىلاي دېسىلا، ئۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك شۇنچىلىك شەخسىي ئاداۋەتلەر، شۇ، بۇ، بۇلاردىن قاچان قۇتۇلىمىز؟ ئابىيام، سىز ناھايىتى توغرا بىر گەپ قىلدىڭىز، مەنمۇ قوشۇلىمەن، مەنمۇ شۇنداق ئويلىغان. پىشمىگەن بىر مىللەت دەپچۇ، پىشمىگەن بىر مىللەت، مىللەت بولالمىغان بىر مىللەت ھالىغا چۈشۈپ قالماسلىقىمىز كېرەك. بىز ئەمدى تارىختا نۇرغۇن شانلىق دۆلەتلەرنى قۇرغان، ناھايىتى باياشات، باي-باياشات ئىچىدە ياشىغان، ئۆزىمىزنىڭكى دۆلەت تۈزۈمىمىز بولغان، سىياسىي تۈزۈلمىمىز بولغان، ئەسكىرىمىز بولغان، ئاشۇنداق بىر مىللەت بىز. ئەمدى ئاشۇ مىللەت بولغان ۋاقىتلىرىمىزغا مەنچە قايتايلى، بىر مىللەت بولۇشقا تىرىشايلى. ھەممىمىز بىرسىمىزنىڭ ئايىغىمىزغا تاش تەگكەن ۋاقتىدا يەنە بىرىمىزنىڭمۇ ئايىغى ئاغرىسۇن. شۇنى ھېس قىلايلى. بۇ دۇنيادا باشقا بىر مىللەتنىڭ بېشىغا كەلمىگەن بىر زۇلۇم بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتىدۇ. بۇنى ھېس قىلايلى. ھەممىمىز ئىچىمىزدىن ھېس قىلايلى ۋە بىرلىشەيلى. ھازىر ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پۈتۈن دۇنيانىڭكى ئېتىراپ قىلغان، چوڭ دۆلەتلەر ئېتىراپ قىلغان بىر تەشكىلات. ھەم سىز دېگەندەك ئۇنى ئۆرۈۋەتسەك، ئورنىغا قايسى تەشكىلات چىقىدۇ؟ ۋە بىر ئۆمۈر يەنە بۇ تەشكىلات قۇرۇپ، ئۇنى مۇشۇ سەۋىيەگە ئەكېلىش ئۈچۈن تىرىشىشقا توغرا كېلىدۇ. بۇنىڭ ئۈچۈن نە پۇرسىتىمىز بار، نە تاقىتىمىز بار، نە زامانىمىز بار. بىز ئۆلۈپ يوق بولۇپ كېتىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ناھايىتىمۇ قىممەتلىك گەپلەرنى قىلدىڭىز، ناھايىتىمۇ نۇرغۇن خەلقىمىزنىڭكى يۈرەك سۆزىنى قىلدىڭىز دەپ ئويلايمەن ئەمدى. بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر نامىمىزغا خاس ئۇيۇشۇپ، ئۆم بولۇپ، بىر مىللەت بولۇپ، قانداق قىلىپ ۋەتىنىمىزنى قۇتقۇزىمىز، قانداق قىلىپ ئەيەردە ئۆلۈپ كېتىۋاتقان قىرغىنچىلىقنى توختىتىمىز، خەلقىمىزنى يورۇقلۇققا چىقىرىمىز ۋە قىرغىنچىلىقنى توختىتىمىز دېگەن ھەقتە باش قاتۇرۇشىمىز كېرەك دەپ ئويلايمەن. ئەمدى ئاخىرقى سۆزلىرىڭىزنى ئالسام، سىزنىڭمۇ ھېرىپ قالدىڭىز، ھېرىپ قالمىغاندەك تۇرىسىز، لېكىن مەن بىراز ئەنسىرەپ قالدىم. شۇنىڭ ئۈچۈن ئاخىرقى سۆزلىرىڭىزنى، يۈرەك سۆزىڭىزنى ئالاي. مەرھەمەت. رەھمەت، مەغپىرەت خانىم. مەن ئەمدى دەيدىغان سۆزلىرىمنى بىرەر قۇر دەپ بولدۇم. قېرىنداشلىرىمىزنىڭ مېنى توغرا چۈشىنىشىنى ئۆتۈنىمەن، مەيلى كىم بولمىسۇن. ھازىر داۋا قىلىۋاتقانلارنىڭ ھەممىسى شۇ ۋەتەن داۋاسىنى قىلىۋاتىمىز دەيدۇ. ئەگەر شۇنداق بولغاندىن كېيىن، نىيىتىمىز خالىس بولسا، بىر يەرگە كېلەيلى. ئۇيغۇر خەلقى ھازىر مۇھەببەتكە، دوستلۇققا، بىر-بىرىنى قۇچاقلاشقا موھتاج. ئۇ دۈشمەن بولۇشقا موھتاج ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلاردىن كەچۈرۈم سورايمەن. ئەمدى مەن يېشىم چوڭىيىپ قالغان ئادەم، بەلكىم بەزى بىر گەپلەرنى ئارتۇقچە دەپ قويغاندىمەن. ئەمما بىرلا نىيىتىم، خەلقىم مۇشۇنداق ۋاقتىدا بىر يەرگە كەلسە، بىر-بىرىنى چۈشەنسە، ئىتتىپاق بولسا، بۇنىڭدىن كېيىنكى ئىشلىرىمىزنى بىرگە، بەرىكە بىرلىكىدە ئاپ بارساق دېگەن ئوينى دېمەكچىمەن. مەن بىرەرسىنى يامانلاپ، بىرەرسىنى نېمە قىلىشقا مېنىڭ ھەققىم يوق. ھەم قىلىشنى خالىمايمەن. رەھمەت. كۆپ رەھمەت، كۆپ رەھمەت. ئەلۋەتتە، ھەممىمىز چۈشىنىپ تۇرۇۋاتىمىز سىزنى. قەدىرلىك كۆرۈرمەنلەر، بىز بۈگۈن تەۋەررۈك ئۇستازلىرىمىزدىن بىرى بىلەن سۆھبەت پروگراممىنى ئېلىپ باردۇق. بىر ھايات، بىر ئۆمۈر قانداق ئۆتكۈزۈلۈشى كېرەك دېگەن سوئالغا ئەڭ ياخشى جاۋاب بەرگەنلەرنىڭ بىرسى دەپ ئويلايمەن ئەخمەت ئىگەمبەردى ئۇستازىمىزنى. ئۇستازىمىزنىڭ ھاياتىدىن قارىغاندا ھەر جەھەتتىن بىزگە ئۈلگە بولالىغۇدەك نۇرغۇن ئىشلارنى قىلغان. 85 يىللىق ھاياتىدا ئابايتىن ئۆزىنىڭ يۈرەك سۆزىنىمۇ ئاڭلىدۇق. ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن نېمە قىلالايمەن دېگەن شۇ سوئال ئەتراپىدا نۇرغۇن ئىشلارنى قىلىشقا تىرىشقان ۋە ھازىرمۇ تىرىشىپ كېلىۋاتىدۇ مانا. يۈسۈپ خاس ھاجىپ بوۋىمىز ئېيتقاندەك، بۇ دۇنيادا مال-مۈلۈك، ھوقۇق، ئورۇن ۋاقىتلىق، مەڭگۈ ياشايدىغىنى قىلىنغان خىزمەت، يېزىلغان ئەسەرلەر ۋە ئەلۋەتتە بۇلار بىلەن ياخشى نام قالدۇرۇش، يەنى ياخشى نام قالدۇرالىغان كىشى مەڭگۈ ئۆلمەيدۇ دەيدۇ يۈسۈپ خاس ھاجىپ قۇتادغۇ بىلىك دېگەن ئەسىرىدە. مۇشۇ مەنىدىن ئېيتقان ۋاقتىدا ھەقىقەتەن ياخشى ئىش قىلىش، ياخشى نام قالدۇرۇش، پەقەت ئۆزىنىلا ئويلاپ ياشىماسلىق، بىراز ئەتراپقا قاراش، مىللەت ئۈچۈن بىر ئىشلارنى قىلىشقا تىرىشىشنىڭ ئۆزى ئەمدى شەرەپلىك ھايات ۋە مەڭگۈ بەلكى ئۆلمەيدىغان ياخشى بىر ئەسەر قالدۇرغانغا ئوخشاش بىر ھايات دەپ ئويلايمىز. ئەمدى كىتاب يېزىش، ئوتوبىيوگرافىيە يېزىش ھەممە كىشىنىڭ قولىدىن كەلمەيدۇ. بۇيام ھايات مەنزىللىرىدىن سۆز قىلدۇق. ھايات مەنزىللىرى ئەخمەت ئىگەمبەردى ئۇستازنىڭ يازغان چوڭ ھەجىملىك بىر ئەسىرى. شۇ دەۋرلەردە كۈرەشكە قاتناشقان، ھەتتا ناھايىتى مۇھىم ۋەزىپىلەرنى ئۆتىگەن نۇرغۇن، نۇرغۇن كىشىلىرىمىز بىلگەنلىرىنى ئۆزى بىلەن بىللە ئېلىپ كەتتى. يېزىپ قالدۇرغان بولسا، بەلكى تارىخىمىزدىكى بەزى مۈجمەللىكلەرگە ئېنىق جاۋاب تاپقانمۇ بولاتتۇق. بۇ جەھەتتىن ئەمدى سىزنىڭكى ئەسەرلىرىڭىز، پېشقەدەملىرىمىزنىڭ ۋە بىلگەنلىرىنى يېزىپ قالدۇرۇشى، سىزنىڭ ئەسىرىڭىز بۇلارغا بىر ئۈلگە بولدى. خەلققە قوشقان ئەڭ زور تۆھپىلەردىن بىرسى. ھەممىمىز سىزگە مىننەتدار. ئاخىرىدا سىزگە سالامەتلىك، ئۇزۇن ئۆمۈرلەر تىلەيمىز. ئەگەر خالىسىڭىز، يەنە دەيدىغان گېپىم باردى دەپ ئويلىسىڭىز، مەرھەمەت، بۇ پروگراممىدا سىزنى يەنە مېھمان قىلىپ كۈتۈۋېلىشقا تەييارمەن. بىر نېمە دېمەكچى بولدىڭىز؟ رەھمەت، رەھمەت، رەھمەت. كۆپ رەھمەت. يېتەرلىك، يېتەرلىك بۈگۈنچە مېنىڭ ئېيتىدىغان. رەھمەت، خانىم، كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. مەيدە بەزى سوئاللار چۈشتى. مەنچە بۇ سوئاللارغا ناھايىتى ياخشى جاۋابلارنى بېرىپ بولدىڭىز. شۇنىڭ ئۈچۈن مەن قايتا تەكرارلىماي، ئەگەر يەنە سوئاللىرىڭلار بولسا، مۇشۇ پروگراممىنىڭ ئاستىغا يېزىپ قويساڭلارمۇ بولىدۇ. بىزگە رەھمەت ئېيتقان، ئەخمەت ئىگەمبەردى ئۇستازغا رەھمەت ئېيتقان، بۇ پروگراممىغا ئۆزىنىڭكى كۆڭۈل سۆزلىرىنى ئىزھار قىلغان پۈتۈن كۆرۈرمەنلىرىمىزگە، قاتناشقۇچىلىرىمىزغا كۆپ رەھمەت. ئاللاغا ئامانەت بولۇڭلار ئەمسە. كېيىنكى پروگراممىدا كۆرۈشۈشكە نېسىپ قىلسۇن، كۆرۈشەيلى. دىدار غەنىيمەت. خۇدايىمغا ئامانەت. رەھمەت، رەھمەت. ئامان بولايلى. ئامان بولايلى. رەھمەت.